أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قصاص المظلوم إذا وجد مال ظالمه. بۇ مەزلۇم بولغان ئادەمنىڭ قىساس ئېلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابتۇر. قاچانكى تاپسا بۇ مەزلۇم ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىنىڭكى مېلىنى تاپسا، ئۇ چاغدا قىساس ئېلىپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل مازالىم ۋەل غەسب دېگەن باب كەلگەندىن كېيىن كىتابقا، ھازىر شۇنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. ئەمدى بۇ بابتا بىر زۇلۇم قىلىنغان، يەنى زۇلۇم قىلىپ بىر ئادەمنىڭكى مېلىنى بىرسى ئېلىپتۇ. ئېلىۋالغان ۋاقتى ئۆزىدە ئەمدى زۇلۇم قىلىپ ئېلىۋەپتۇ دەيلى، بۇلاپ ياكى بىر قىلىپ ئېلىۋالغان بولسا، مانا بۇ ئادەم شۇ ئېلىۋالغان ئادەمنىڭكى مېلى، يەنى ئېلىۋالغان ئادەمنىڭكى قېشىدا يەنە بىر يەردە بۇ ئادەم مالنى تېپىپتۇ. ۋە بۇ ھېلىقى سېنىڭ ماللىرىنى ئېلىۋالغان، بۇلىۋالغان ئادەمنىڭكى، مانا زۇلۇم قىلىپ ئېلىۋالغان ئادەمنىڭكى مېلى مۇشۇ دېسە، شۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئا مالنى ئېلىۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى، يەنى ئېلىۋالسا بولامدۇ، بولمامدۇ دېگەن، يەنى مەھكىمىنىڭكى رۇخسىتىسىز، يەنى قازىنىڭكى ھۆكمىسىزلا، بۇنى ئېلىۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. مانا بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىز بۇنداق ۋاقىت ئۆزىدە ھەر ئادەم زۇلۇم قىلغان ۋاقىت ئۆزىدە زالىمنىڭكى مېلىدا، زالىم قولىدا بىر مال تاپقان بولسا، مانا ئۇنى ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزى شۇ ئۆزىنىڭكى مېلىنى ئېلىۋالغان ۋاقىتتىكى مالنىڭكى نەقىگە ئوخشامدۇ، قانداق بولىدۇ، ئاز بولامدۇ، جىق بولامدۇ؟ بۇ نېمە بولمايدۇ، ئۇنى ئۇققۇلىچۇ بولمايدۇ. ئۇققۇلى بولمىغاندىن كېيىن بۇ سەۋەبتىن جەزمەن بۇنى مەھكىمە، يەنى دۆلەت ئىگە بولۇپ، جەزمەن ئۇ ئادەمنىڭكى مېلىنى ئاندىن كېيىن سەن ما مالنى ئېلىۋەپتىكەنسەن، مانىغا بەر دەپ ھېسابلاپ، ئۇنىڭدىكى تېگىشلىك جازاسىنى تارتىپ، ئاندىن كېيىنچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. بەزىلىرى، مەسىلەن، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ كۆز قارىشىدەك، مانا بۇ، ئاشۇنداق بولغان بولسا، زۇلۇم قىلغان ئادەم، ئۇ زالىمنىڭكى قېشىدا زالىمدا بىر مال باركەن. ئۇ ئۆزىگە توغرا كېلەمدۇ، كەلمەمدۇ، ئاشۇنداق ئۆزى بىۋاسىتە ئېلىۋالسا نېمە بۇ؟ دۇرۇس بولىدۇ. چۈنكى بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ قىساس بولغان بولدى، دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. دېدى ئىبنى سىرىن، يۇقاسۇھۇ دەيدۇ. يەنى مۇھەممەد ئىبن سىرىن دېگەن ئادەم ئۇ چاغدا ئاشۇنداق مەزلۇم، مانا ئۆزىگە زۇلۇم قىلغان زالىمنىڭ قېشىدا بىر مال تاپقان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنى قىساس ئالىدۇ. يەنى قانچىلىك ئالغان بولسا شۇنداق قىساس ئېلىپ، مۇشۇنداق قىلسىچۇ دۇرۇسچۇ بولىدۇ، دېدى. ۋە ئوقۇدى ئىبنى سىرىن، وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئەگەر سىلەر جازالىماقچى بولساڭلار، جازالاڭلار، سىلەر جازالانغان نەرسىگە ئوخشىشى بىلەن نېمە قىلىڭلار؟ جازالاڭلار، دەپ ئاللا نېمە قىلدى؟ مۇشۇ ئايەتتە دېدى. يەنى سىلەر قانچىلىك نەرسىلەر زۇلۇم قىلىنغان بولسا، زۇلۇم قىلغاندىكى ئەينىنى سىلىمۇ شۇنىڭداقچۇ قىلىڭلار، سىلىمۇ ئېلىڭلار، سىلىمۇ ئاشۇنداق ئۇرۇڭلار، ئۇرسا ئۇرۇڭلار، نېمە قىلسا قىلىڭلار دېگەندىكى بۇ ئام بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتتىكى سەۋەبىدىن مەزلۇمنىڭكى ئۆزى، بىر ئادەم شۇ مەزلۇم مېلىنى ئېلىۋالغان بولسا، شۇ مالنىڭكى ئۆزى ياكى زالىمنىڭكى يەنە بىر ئوخشىغان مېلى بولغان بولسا، ئېلىۋالسا، ئۇ چاغدا ئۇرۇپ بولامدۇ، تارتىپ بولامدۇ، ئېلىۋالسا بۇ دۇرۇس بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، كەلدى ھىند بىنتى ئۇتبەت ئىبن رەبىئە دېگەن ئايال، كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن ئابا سۇپيان رەجۇلۇن مىسسىكۇن، بەك پىششىق بىر كىشى. مەسەكە يەمسىكۇ، ئەمسەكە يۇمسىكۇ، تۇتۇۋالدى دېگەن گەپ. ئەسلى، بەزى نېمىنىڭ ئۆزى مەسىكۇن دەپمۇ كېلىدىكەن. ئەمما بەزى لۇغەتلەرنىڭ مىسسىك دەپ پېئىل ۋەزنىگە بىنائەن، بۇنداق ئىشلىتىدىكەن. بۇنىڭكى مەنىسى بەك تۇتۇۋالغانلىق. يەنى بەك پىششىق دەيدۇ، بەك ھېرىس. بۇ ئادەم شۇنداق ئادەم. ئايا ماڭا مانا ھەرەج بولامدۇ، گۇناھ بولامدۇ؟ شۇكى مەن يېگەيمەن ئانداق بىر نەرسىدىنكى ئۇنىڭكى ئۈچۈن بار ئىدى. مانا، ئايا ماڭا گۇناھ بولامدۇ؟ شۇكى يېگۈزگەيمەن. مانا ئانداق بىر كىشىكى ئۇ كىشى ئۈچۈن ئىدى. مانا ئۇ كىشى ئۈچۈن بولغان مالدىن يېگۈزگەيمەن كىمگە؟ مېنىڭكى بالىۋاقىلىرىمغا. يەنى بىزنىڭ بالىۋاقىلىرىمىزغا. ئەبۇ سۇپيان بىلەن ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا تۇغۇلغان بىر بالا بار. شۇ بالىغا، مانا ئاشۇ بالىلارنىڭ ئۆزىگە مەن ئەبۇ سۇپيان ئۇقتۇرماستىنلا مەن ئۇنى ئېلىپ، مەن مۇشۇنداق ئۇ بالىلىرىمنى بېقىپ، قورسىقىنى مۇشۇنداق قىلسامچۇ بولامدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا حرج عليك أن تطعميهم بالمعروف. يوق، سىزنىڭ ئۈستىگە ھېچقانداق دىنىي تەرەپتە گۇناھ بولمايدۇ. شۇكى سىز مانا بەرگەيسىز، يېمەك قىلىپ بەرگەيسىز ئۇلارغا مەرۇپ بىلەن. شۇ يېمەك قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى مانا مەرۇپ بولسۇن. يەنى شەرئىينىڭكى ھۇدۇدىغا ئاساسەن تونۇلغان، بەك جىقمۇ ئېلىپ چېچىپ ئۇنداق پۇل، ئۇقمىدى ما ئېرىم، ما بالىنى دەپ ئېۋالاي، جىق ئېۋالاي، ئاندىكى پۇلنى يىغاي، ھازىر ئاياللارنىڭ نېمىسى بارغۇ ئەمدى. رۇخسىتى. ئۇنى تىقىۋالاي، تىقىش ئارقىلىق مەن پۇل تاپاي دېمەستىن، پەقەت شۇ بالىڭىزغا قانچىلىك يەتكەن بولسا، سىزگە ۋە بالىلىرىڭىزغا قانچىلىك، ئۈچ ۋاق مەسىلەن، مانچە پۇل. ھە، مانچە پۇل بولسا، مۇشۇ دۇكاننى ئېلىپ كىرىپ، مۇشۇنداق قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىزگە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھكارچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى مۇشۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولدى، ئۇ باب بىلەن مۇناسىپ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پىششىق ئادەممۇ ئۆزىدىكى بالىۋاقىلىرىغا بىر نەرسە بەرمىگۈسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زالىم، زۇلۇم قىلغان بولىدۇ. چۈنكى ئۇ ئادەم ئۇ ئايالنى، بالىلىرىنى نېمىشقا، خوتۇن دەپ بالىلىرىنى تاپتى، مەن باقىمەن، ھەممە نەرسە مېنىڭ ئۈستۈمگە ئالىمەن دېدى. ئالىمەن دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال، شۇنىڭدەك تۇغۇلغان بالا ئۇ چاغ تۇغۇلۇپ، ئۇ بالىنىڭكى ئادەمنى گەدىگە ۋاجىپ بولدى. ۋاجىپ بولغاندىن كېيىن بۇنى بەرمىگەندىن كېيىن، قائىدە شۇ. بۇنى بەرمىگەندىن كېيىن پىششىقلىق قىلىپ قولىدا بار تۇرۇپ، يوق تۇرۇپ بەرسە، ئۇ چاغ بۇنىڭ ئىشى كىرمەيدۇ. ئەمما پىششىق تۇرۇپ، ئۇ قولىنىڭ ئىچىدە، قولىدا بار تۇرۇپ، ئۇ چاغ پىششىقلىق بەرمىگەن بولسا، يەنى دېمەك، بۇ ئادەم بۇ بالىۋاقىلىرىغا زۇلۇم قىلغان بولدى. زۇلۇم قىلغاندىن كېيىن، شۇ ئادەم ئانى زۇلۇم قىلغاندىن كېيىن، ما ھېلىقى ئايالنىڭ ئۆزى بۇنىڭغىمۇ، يەنى بەرمىگەندىن كېيىن زۇلۇم قىلىپ، مەن شۇ بەرمىگەننىڭ جازاسىنى ئالىپ، ئۇقتۇرتماي ئاشتا ئوغرىلاپ بولامدۇ، بىلمىگەن بولامدۇ، مەن مۇشتاق ئالسا نېمە ئىكەن ئۇ دۇرۇسكەن، دەپ ئىمام بۇخارىي مۇنىچۇ دەۋاتىدۇ. مېنى ما ھەدىسى دەلىلچۇ كەلتۈرۈۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆزى زۇلۇم قىلىنىپ، مېنى مېلىنى ئېلىۋېلىپتۇ، بۇلاپ كېتىپتۇ، ئوغرىلاپ كېتىپتۇ، يا ھەقسىز ئالداپتۇ، ياكى قويۇپتۇ، قىزىل كۆزلۈك قىپتۇ، ھىيلە ئىشلىتىپتۇ دەيدۇ. مانا كۆپ تۇرۇپتۇ، داڭلاپ مۇشۇنداق ئېلىپتۇ. ئېلىۋالغان بولسا، ئۇنىڭكى رەسمىي زۇلۇم قىلغانلىقى ئېنىقلانغاندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭ مېلىمنى مۇشۇنداق قىلىۋالدىڭ سەن دەپ، مېنى مۇشۇنداق قىلىۋالدىڭ دەپ، ئۇ شۇنداق ئادەمنىڭكى ماللىرىنىڭكى ئۇ يەر بۇ يەر تېپتۇ، يا ئۆزىنىڭ مېلىنى ئەينەن تېپتۇ. تېپ ئاشتاق ئېلىۋالسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ ئىمام بۇخارىي ۋە مۇھەممەد ئىبن سىرىن قاتارلىق ئالىملارنىڭ نېمىسى، كۆز قارىشى. ئەمما باشقا ئالىملارنىڭكى نېمىسىدە، كۆپ سانلىق باشقا ئالىملارنىڭكى كۆز قارىشى بۇنداق قىلساقچۇ بولمايدۇ. چۈنكى ئا ئادەم پىششىق بولسىمۇ، بىر ئادەمنىڭكى مال-مۈلكى دېگەن مۇقەددەس. ئۇ نېمە ئۇ مۇقەددەس؟ ئۇنىڭغا ھېچقانداق بىر ئادەم ئۇ ئادەمنىڭكى رۇخسىتىسىز ئۇنىڭغا تېگىشكە بولمايدۇ. ئۇنى تېگىشكە، ئۇنى ئېلىشقىچۇ بولمايدۇ. مانا باشقا ئايەت ۋە ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆز ئىختىيارى بىلەن ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئەمما مەھكىمىنىڭكى ئۆزى دۆلەت بولغان بولسا، مەھكىمىنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ داۋا ھەققىنى باشلاپ بەرمىدى دېگەن بولسا، قازىنىڭكى ئۆزى مانا ئۇ ئېلىپ بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ يوللۇقچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇقبەت ئىبن ئامىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇقبە، دېدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، جەزمەن سەن بىزنى قوشۇن قىلىپ بىر يەرگىچە نېمە قىلىسەن؟ ئەۋەتىسەن. ئەۋەتكەندىن كېيىن بىز بىر قومنىڭكى قېشىغا نېمە قىلىمىز؟ چۈشىمىزكىن، چۈشىمىز. مانا ئۇلار مېھمان قىلمايدۇ، ئۇلار بىزنى. بىزنى مېھمان قىلمايدىغان بىر قومنىڭ قېشىغا نېمە قىلىمىز؟ چۈشىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەقتە سىلى نېمە كۆرىمىز؟ فما ترى. سىلى بۇ ئىشتا نېمە كۆرىلا؟ قانداق قىلساق بولىدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز ئۈچۈن. ئەگەر چۈشسەڭلار بىر قومغا، بىر قومنى قېشىغا سىلەر، مەن قوشۇن ھازىر ئۇ يەرگە بېرىڭلار، بۇ يەرگە بېرىڭلار، ئەۋەتتىم. بىر كەچ بولۇپ كەتتى، بىر يەرگە چۈشتۈڭلار ياكى يىراق يەر، يىراق يەر بولغاندىن كېيىن يا كۈندۈزى قورساق ئېچىپ كەتتى، ئالغان نەرسە تۈگەپ كەتتى، بىر يەرگە بېرىپ بىر قومنى قېشىغا چۈشتۈڭلار. چۈشكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇيرۇلۇپتۇ. سىلىگە ئانداق بىر نېمەسىنىڭكى لايىق كېلىدۇ، ئۇ نەرسە مېھمانغا. مېھمانغا لايىق بولغان نەرسە سىلىگە نېمە قىپتۇ؟ بۇيرۇلۇپتۇ. ۋاي، كېلىڭلار، يەڭلار دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە قىپتۇ. قىلغان بولسا، سىل ئۇنى نېمە قىلىڭلار؟ ئۇنى قوبۇل قىلىڭلار. قوبۇل قىلىپ، ئەلھەمدۇلىللا دەپ، ئۇلار ئۆز ئىختىيارى، رازىلىقى بىلەن يېگەندىن كېيىن، پولۇ ئېتىپ، مېھمان قىلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇنى قوبۇل قىلىپ، يەپ مۇشۇنداقچۇ قىلىڭلار. ئۇ يېسەك بولمايدۇ، ئۇنداق مۇنداق دېمەڭ. ئەگەر ئۇلار ئۇ ئىشنى قىلماپتۇ. يەنى ئۇلار سىلىگە بىر نەرسە بېرىپ، بۇ قورساققا مۇنداق نېمە مېھمان قىلىدىغان بىر ئىشنى قىلماپتۇ. قىلمىغان بولسا، سىل تۇتۇڭلار، ئېلىڭلار ئۇلاردىن مېھماننىڭكى ھەققىنىچۇ ئېلىڭلار. مېھماننىڭكى ھەققىنى نېمە قىلىڭلار؟ ئېلىڭلار. مېھماننىڭ ھەققىنى زورلاپ بولسىمۇ، قورقۇتۇپ بولسىمۇ، ئاشۇ كۆرمىگەن يەردە ئاشۇ ئېلىپ بولسىمۇ ئالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سىلىگە نېمە ئۇ؟ ھالال. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇ ھەدىستە دېدى. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى قانداق ۋاقىتتا بولغان دېسە، بۇ ئىشنىڭكى بولۇشنىڭكى ئۆزى ئىپتىدائىي ئىسلامدا بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى قول ئىلكىدە ئانچە بىر نەرسە يوق. بىر نەرسە يوق بولغاندىن كېيىن، مانا بۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قوشۇننى ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتتى. مېھمان يەي دېسە بىر نەرسە يوق، قورساق ئاچتى. ئاچقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇسسىدى. مانا بۇ سەۋەبتىن بۇ ئادەمنىڭكى ئۆزىنى قۇتۇلدۇرۇش نېمە ئۇ ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن، ئەمدى يەنە بىر يەرگە بېرىشنىڭكى ئۆزى، بېرىپ بىر يەرگە كىرىپ چۈشۈپ قالغان بولسا، جەزمەن بۇ ئادەملەرنىڭكى كەلگەن مېھماننى مېھمان قىلىپ بېقىشنىڭكى ئۆزى 3 كۈنلۈك. بۇ نېمە؟ ۋاجىپ. شەرئىيدە. بۇ ھۆكۈم قانداق چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەيدۇ ئۆلىمالىرىمىز. بۇ ئەڭ يىراق يېزا، قىشلاق، باشقا بىر ئادەملەر يوق. ئاشۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى شۇ يەردىكى كىشىلەرگە قارىتىلغان. ئەمما شەھەر ئىچى، يېزا ئادەم جىق، بۇنداق يەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئاشخانىسى بار، مېھمانخانىسى بار يەردىكىلەرگە بۇ ئىشچۇ، ئۇ يەرگىچۇ قارىتىلغانچۇ ئەمەس. بۇ يەرگە نېمە ئەمەس؟ قارىتىلغان ئەمەس. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك. ئۇ چاغدا بۇ ئادەملەردىكى مانا مېھمان قىلىش نېمە بولمايدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولمايدۇ. ئەمما يىراق يەردىن كېپتۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ. مەسىلەن، تۇغقانلىرى ئىكەن، كەمبەغەل ئىكەن، بىر ياتاق ئۇ يەر بۇ يەر تۇرۇش ئىمكانى يوق. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى سىرتقا قالدۇرۇش بولمايدۇ. ئاچ قويۇشقا بولمايدۇ. بۇ ۋاقىت ئۆزىدە جەزمەن مانا بۇ ئادەمنى شۇ يېزىدىكى ئادەملەرنىڭ ئۆزى مېھمان قىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ پەرز. پەرز نېمە؟ كىپايە. شۇنىڭ ئىچىدىن بىر ئىككىسى قىلسا، قالغانلار گۇناھكار بولمايدۇ. لېكىن ھەممىسى قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھكار بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە مەزلۇمنىڭكى، مەزلۇم بولغان ئادەم ئۆزىنىڭكى مېلىنىڭ ئۆزىنى زۇلۇم قىلغان ئادەمنىڭ قېشىغا تاپسا ئالسا بولىدۇ دېگەن باب كەلتۈرۈشى. چۈنكى ئۇ ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇنداق يېزا، قىشلاق، يىراق جاينىڭ ئۆزىدە مۇشۇ سىرتتىن بىر ئادەم كېلىپ قالغان بولسا مېھمان بولۇپ، مانا ئۇ ئادەمنى مېھمان قىلىش، مانا نېمىنىڭكى يېمەك بېرىش، ما كەلگەن ئادەملەرنىڭكى ئۇنىڭ نېمىسى ھەققى. ئۇنى قىلمىغاندىن كېيىن ئۇ ئادەملەر ئا ئادەمگە نېمە قىلدى؟ زۇلۇم قىلدى. زۇلۇم قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بەرگىلى بولمىغاندىكىن بۇ قاتاردىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم رۇخسىتىسىزلا ئوغرىلاپ ئالامدۇ ياكى بىر ئىش قىلىپ ئالامدۇ، ئالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس بولىدۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ دۇرۇس بولدى دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن مەزلۇم بولغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىگە زۇلۇم قىلغان ئادەمنىڭكى مېلىنى بىر يەردە تاپسا، ئۇ ئادەمنىڭ قانداق بولامدۇ ئېلىپ ئاشتاق قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ ئىمام بۇخارىي دۇرۇس بولىدۇ دەپ، مانا بۇنى ئانىغا نېمە قىلىدۇ؟ قىياس قىلىپ ھۆكۈم چىقىۋالىدۇ. بابۇ ما جاء فى السقائف. بۇ بىر نېمەسىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە تورۇسلاردا، قالىقلاردا. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ساقائىپ دېگەن نېمە؟ ساقائىپ دېگەن سەقىپەتۇننىڭكى جەمئىسى. سەقىپەتۇن دېگەن نېمە؟ ئۆينىڭكى ئالدىلىرىدا، ئۆينىڭكى يانلىرىدا مۇنداق بىر ساتمىدەك، سايىدەك، مۇنداق بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى، بۇنى قويىدىكەن، مۇنداق ياغاچ قىلىپ ئەتراپىنىڭ ئۆزىگە ئادەم ئولتۇرۇپ مۇنداق نېمە قىلسۇن دەپ. مانا مۇشۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سەقىپە دەيدۇ. سەقىپە دېگەن، يەنى بىزنىڭكى رايونىمىز بولسا ئەسلى سەقىپەتۇن دېسە تورۇس ياكى بولمايدۇ بۇ قالىق ياكى بولمايدۇ، نېمە دەيمىز ئۇنى؟ قالىق دەيمىز يا پاشايۋان دەيلى. مۇشۇنداق بىر نەرسە ھۆي نېمىنىڭ ئىچىدە شۇ ئۆينىڭكى ئەتراپىغا شۇ بوپتۇ. بولغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى سايىسىدىن بىر ئادەم پايدىلانسا بولامدۇ؟ ئۇ ئادەم شۇ يەردە پايدىلانسا، مانا ئۇ ئادەم زۇلۇم قىلغان بولامدۇ، بولمامدۇ؟ ياكى بۇ نەرسە ئۆزى ئومۇمىي مۇسۇلماننىڭكى نېمىسىمۇ بۇ؟ مانا ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مەنپەئەت ئالىدىغان مۈلكىمۇ؟ ئۇ چاغدا ھەممىسى پايداسى بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۆيگە چاپلاش ئەمەس، يەنى ساتمىدىن، قالىقتىن ئىبارەت بولغان، مانا ئاشۇ ئەرەبلەرنىڭ ئادىتىدەك ئۆينىڭ ئالدىلىرىدا ياكى يانلىرىدا يوغان بۇنداق نېمىدەك، ھېلىقى قالىقتەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ، بۇ نېمە قىلىدىكەن، پەشەيۋاندەك بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭ مۇنداق بىر ياساپ قىلىپ قويىدىكەن. قىلىپ قويغاندىكى بۇنىڭكى ئىسمى سەقىپ. سەقىپ بولغاندىكىن بۇنىڭكى ئۇ ئادەم قويۇشتا ئومۇمىي مۇسۇلمان خەلقى مەنپەئەت ئالسۇن دەپ قىلىدىغان گەپ. يەنى دېمەك، ئومۇمىي مۇسۇلمان خەلقى مەنپەئەت ئالىدىغان نەرسىنىڭكى ئۆزىدىن بىر ئادەمنىڭ ئۆزى كېلىپ ئاشۇ يەردە مەنپەئەت ئېلىپ ئولتۇرۇپ، ھۇزۇرلاپ، ئۇخلاپ، مانا مۇشۇنداق قىلسا، بۇ ئادەم مانا ئۇ كىشىنىڭكى ھەقسىز ھەققىنىچۇ ئالغانچۇ بولمايدۇ. چۈنكى ئومۇمىي مۇسۇلماننىڭكى ئىچىدە بۇ ئادەممۇچۇ بار دېمەكچى ئەمدى. ئىمام بۇخارىينىڭكى دېمەكچى بولغىنى شۇ. ۋە ئولتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى بەنى سائىدەنىڭكى سەقىپىسىچۇ تۇرغانتى. مانا بەنى سائىدە دەپ، مانا مەدىنەمدە بىر بەنى سائىدە دەيدىغان بىر ئادەم باركەن. سائىدىنىڭكى ئوغۇللىرى دەپ. شۇلىنىڭكى ياسىغان بىر قالىقى باركەن. يەنى سايۋەن. شۇ سايۋاننىڭكى ئۆزىدە، يەنى قالىقتەك، مۇنداق سېلىپ قويغان بىر يەر باركەن، بۇ مەشھۇركەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى ئۆزلىرى كېلىپ، شۇ يەردە نېمە قىلىدىكەن؟ ئولتۇرىدىكەن. چۈنكى ئۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى مۈلۈك دائىرىسىگىچۇ كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن، ئەگەر مېنىڭ مۈلكۈم دېگەن بولسا، ئۇ پەشايۋان قىلغان، قالىق قىلغان يەرنىڭ ئۆزىنىڭ ئەتراپىنى ئېتىپ، قورشاپ، ئاندىن كېيىن مۇنداقچۇ قىلىتى دەرۋازا بەكىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۇ يەرگە كېلىپ، مانا، ئۇ سايداپ، ئۇنداق بىر مەنپەئەت ئېلىشكىچۇ بولمايتتى. بۇ ئۇنداق قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن؟ ئومۇمىي مۇسۇلمان ئۈچۈن مانا مەنپەئەت ئالسۇن دەپ قويۇپ قويغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبارى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئەسھابلىرىم ئولتۇرغاندىن كېيىن بۇ دۇرۇسكەن دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۆمەر. ئۇ بىر زاماندىكى ۋاپات تاپتۇردى، ۋاپات تاپتۇردى. ئاللا ئۆزىنىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ۋاپات تاپتۇرغان ۋاقتىنىڭكى ئۆزىدە. يەنى دۈشەنبە كۈنى. رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 12سى. شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا ھىجرەتنىڭكى 10-يىلى. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ۋاپاتچۇ بولۇپ كەتكەن. ۋاپات بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە مانا دېدى ئۆمەر، جەزمەن ئەنسارلار توپلانغان ئىدى، ئۇلار بەنى سائىدە دېگەن ئادەمنىڭكى مانا قالىقىنىڭكى تەھتىگىچۇ ئۇلار توپلانغان ئىدى. بەنى سائىدىنىڭكى قالىقىنىڭ تەھتىگە توپلاندى دېگەن گەپ ئەتراپى ئوچۇق بولغاندىكى شامال مۇنداق، نېمە بولىدۇ، يەنى ئىسسىپ كەتمەيدۇ. شۇڭا بىلەن شۇ ۋاقىت ئۆزى دېدىم مەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، ماڭ، بىز بىلەن شۇ بىللە ماڭ دېدىم. بۇ مەشھۇر بىر قىسسە. شۇنىڭ بىلەن ھە ماقۇل دېدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئادەملەرنىڭ ھەممىسى شۇ بەنى سائىدىكى شۇ سايۋاننىڭ تەھتىگە ئولىشىپ، زادى بىرسى دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلمىدى دەيدۇ، يەنە بىرسى بىلمىدى دەيدۇ، يەنە بىرسى بىلمىدى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇنى بېسىقتۇرۇش ئۈچۈن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەبۇ بەكرىنىڭكى ئۆزىنى، دەپ، ماڭ ئاياغ بارلىق خەقنى تىنچىتىلى دەيدۇ. دېگەندىن كېيىن، مېنى ھە ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن بىز، مەن ئۇلارغا بەنى سائىدىنىڭكى نېمىسىگە، ئاشۇ قالىقنىڭكى ئۈستىگە بىز نېمە قىلدۇق؟ كەلدۇق. قالىقنىڭكى تەھتىگە بىزچۇ كەلدۇق، ئۇلارنىڭ قېشىغا كېلىپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن نېمە قىلدى؟ باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغدا خۇتبىچۇ ئوقۇدى. خۇتۇپ ئوقۇپ نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كەتتى دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەفەئىن ماتە، ھېلىقى ئايەتنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەممىسى جىم بولۇپ، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپتۇ دەيدۇ. گويا ئۆمەر رەزىياللاھۇ تائالا گويا ئايەتنىڭكى ئۆزى ھازىر چۈشكەندەك ماڭا شۇنداق تۇيۇلدى دېگەن مەزمۇندا نېمىلەر بار؟ ھەدىسلەرچۇ بار ئەمدى. بۇ ئايەت نېمە ئىكەن؟ يەنى دېمەك، مانا شۇ ۋاقىت ئۆزىدىمۇ بىز بەنى سائىدىنىڭكى مۇشۇ قالىنىڭ تەھدىتىگە كىرىپ، بىز ئۇنىڭدىن پايدىلاندۇق. مانا ھېچكىم بىر نەرسە دېمىدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئومۇمغا تەييارلانغان نەرسىنىڭ ئۆزىدە بىر ئادەم بېرىپ، بىر ئادەمنى رۇخسەت ئالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلسا بولىدىكەن؟ مەنپەئەتلەنسە بولىدىكەن. مەسىلەن، سايۋەن، قالىق، يول، كۆل ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئومۇم مۇسۇلمان خەلق مەنپەئەتلىنى دەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. بابۇن. لا يمنع جاره أن يغزر خشبه في جداره. بۇ بىر بابتۇر. توسمايدۇ، بىر ئادەم ئۆزىنىڭكى قوشنىسىدىن شۇنىڭدىنكى مانا، قاققاي ئۇ ئادەم ئۆزىنىڭكى ياغىچىنىڭ ئۆزىنىڭكى تېمىغا. ئۆزىنىڭكى تېمىغا ياغاچنى مانا نېمە قىلغان بولسا، قاققان بولسا تامنىڭكى ئۆزىگە، بۇنى يەنە بىر ئادەم قوپۇپ، بۇنى توسۇشنىڭكى ھەققىچۇ يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. مانا ئۇ توسۇش ھەققى يوق. ئۇ نېمە قىلمىغان بولىدۇ؟ زۇلۇمچۇ قىلمىغان بولىدۇ. ئەگەر زۇلۇم قىلغان بولسا، توسۇش ھەققىچۇ بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى قوشنى، بىر ئادەمنىڭكى ئۆيى باركەن. ئۆيى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تامنىڭكى ئۆزى، ھەر ئىككىلا ئۆينىڭكى تامنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئايرىم-ئايرىم. ئايرىم-ئايرىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىنى توسۇشنىڭكى نېمىسى يوق ئۇ يەردە، ھەققى يوق، مۇداخىلىچۇ قىلالمايدۇ. ئۇ مېنىڭ ئۆيۈمنىڭ تېمىنى ئانداق قىلىۋەتتىڭ، مانداق قىلىۋەتتىڭچۇ دېمەيدىغان گەپ. ئەمما ئىككىسىنىڭكى تېمى بۇرۇنقى دەۋرنىڭ كۆزىدە بىر ئۆي سالغان بولسا، يېنىغا ئاپىرىپ بىر ئۆينى سېلىۋالىدىغان ئىش بار. ئىككىسىنىڭكى تېمى نېمە ئىكەن ئۇ؟ ئىككىسىنىڭكى تېمىنىڭكى ئۆزى بىركەن. بىر بولغان ۋاقىت ئۆزىدە مانا ئۇ تامنىڭكى ئۆزى ئورتاق. ئورتاق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ ياندىكى قوشنىنىڭكى ئۆزى ئۇ تامنىڭ ئۆزىگە بىر نەرسە سانچىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر سانچىغان بولسا، سانچىشنىڭ ئۆزى، قادىغان بولسا، قوزۇق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا ئۇ تامنىڭكى ئۆزىگە زىيان يەتكۈزگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە قىلىشقا بولمايدۇ. ئا ئادەمنىڭكى رۇخسىتى بۇ يەرگە كىرىشكىچۇ بولمايدۇ. ئەمما زىيان يەتكۈزمەيدىكەن، يا كىچىك بىر نەرسە ئىكەن، ياكى ئۇنىڭغا تېخى قاققان نەرسىنىڭ ئۆزى ياكى قوشقان نەرسىنىڭ ئۆزى تامنى كۈچلەندۈرىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، توسۇشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنىڭدەك جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: توسمىغاي بىر قوشنا ئۆزىنىڭ قوشنىسىنى شۇكى، مانا، قاققاي. غەرەزە يەغرىزۇ ياكى غەرىزە يەغرەزۇ دەيدۇ، مۇنداق قاققاننىڭكى ئۆزىنى، ئۇنى دەيدۇ، غەرز دەيدۇ. مانا ئۆزىنىڭكى تېمىغا، ئۆزىنىڭ تېمىغا، مانا ئۆزىنىڭكى ياغىچىنىڭكى ئۆزىنى قاقىمەن دېسە، ئۇنىچۇ توسمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. توسمىسۇن دەيدۇ. ئۆزىنىڭكى بىكار قاقمايدۇ، ئۆزىنىڭ ئېھتىياجى بولۇپ قالغانلىقى تام بېرىپ قالسىمۇ، بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئېھتىياجى بولۇپ قالغاندىكىن قىلىدۇ. قىلغاندىكىن بۇنى نېمە قىلمىسۇن؟ ئۇنى توسمىسۇن. ئاندىكىن دەيدۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما لى ئەراكۇم ئەنھا مۇرىدىن. نېمە بولدى ماڭا؟ مەن سىلىنى كۆرۈۋاتىمەن. مەن مۇشۇ ھەدىس، مۇشۇ سۈننەتتىن يۈز ئۆرۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمەن. ئەنھا دېگەن ياكى مۇشۇ سۆزدىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا سۆزىدىن ماقالەت ياكى بولمايدۇ ئا سۈننەتتىن. سۈننەتتىن سىلى يۈز ئۆرۈپ، خۇدۇم قوشنىكى ھەققىنى ئادا قىلماي، ئۇرۇشۇپ، قانداق قىلىسىلەر؟ ۋاي، تېمىمنى ئانداق قىلدى، تامىمنى ئانداق قىلدى، ئانداق گەپ قىلدى، مانداق قىلدى، ئۇرۇشتى، ئاۋاز چىقاردى، بالىلىرى ئويناپ كەتتى دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىسىلەر. بۇ قوشنىدارچىلىقنىڭكى ئۆزى ھېچ بولمىدى دېگەندە كىچىككىنە بىر يەرگە كەلگەندىكىن، ھەق-ھوقۇق ئۆتۈپ قالغاندىكىن بۇنداق بىر نەرسە بولىدۇ. بولغاندىكىن بۇنىڭغا قارىتا سەبرى قىلىش كېرەك. شۇنىڭدەك ئىككى ئادەمنىڭكى ئۆزى قوشنا بولغان ۋاقتى ئۆزىدىمۇ بۇ ھەر ئىككىلىسى ئىككىلا تەرەپنىڭكى مانا ئاداب، ئەخلاق، ھوقۇققا ئېتىبار قىلىش كېرەك. ئۆزىنىڭكى بالىلىرى بولغان بولسا، قانداق قىلساڭ مايلى دەپ، ئۇنى قويۇۋەتمەسلىكىچۇ كېرەك. بۇنىڭغا قارىتا يەنە بىر تەرەپتىكى ئادەمنىڭ ئۆزى، ئەگەر بۇ ئادەمنىڭكى، قېرىندىشىمىزنىڭكى، مانا بالىلىرى ئاشتاق قىلىپ كەتكەن بولسىمۇ، بۇنىڭغا سەبرى قىلىش كېرەك. ۋوي، مۇشتاق قىلىپ كەتتى دەپ يۈگۈرۈپ كېتىپ ئۇرۇشۇپچۇ قىلماي، دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ قىلىۋاتىسىلەر دەپ ئەبۇ ھۇرەيرە مۇشتاق دەپتىكەن. بۇ ئەبۇ ھۇرەيرە نېمىشقا بۇ گەپنى دەپتىكەن دېسە، ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۆزى مەرۋان ئىبنى ھەكەمنىڭكى دەۋرىدىمۇ، مانا بۇ ئادەم بۇ نېمىنىڭكى، شۇ مەرۋان ئىبنى ھەكەمنىڭكى دەۋرىدە مەدىنەگە ۋالىي بوپتىكەن. ۋالىي قىلىپ تەيىنلىنىپتىكەن. ۋالىي قىلىپ تەيىنلەنگەندىكى بۇ مەدىنەدىكى ئاشۇ ئۇرۇش-تالاش، ۋاي، مېنى مانداق قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى داۋاملىق ئەبۇ ھۇرەيرىنىڭ قېشىغا كېلىدۇ. بۇ، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا ساھابىنىڭ ئۆزى ۋالىيتتى. ھاكىمىيەت شۇنداقتى. ئۇنىڭ قولىدىتى. ئۇنىڭ چاغنىڭ ئۆزىدە ئالىمى باشقا، ھاكىمىيەتتىكى باشقا، ئۇنداقچۇ ئەمەستى. شۇڭا بۇنى كەلگەندىكى ئارايدىغان ئادەم كىم؟ ئەبۇ ھۇرەيرە. ئەبۇ ھۇرەيرە مۇشۇ كەلگەندىكى پەيغەمبەر مۇشۇ گەپنى دېسىمۇ، ئۇنداق ئەمەل قىلمىغاندىن كېيىن، نېمە بولدى سىلەر پەيغەمبەر بۇ گەپنى يۈزىدىن يۈز ئۆرۈۋاتقاننى كۆرۈۋاتىمەن. ھەممىڭ مۇشۇنداق، ئا قوشنام مۇنداق قىلدى، ما قوشنام مۇنداق قىلدى، ئى بالىسى ئانداق قىلىپ كەتتى دەپ مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. كىچىككىنە بىر ئىشنى كۆتەرمەي دەپ مۇشۇنداقچۇ دېدى. ۋاللاھى لەئەرمىيەننە بىھا بەينە ئەكتافىكۇم. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن ئاتىمەن بۇنى. سىلىنىڭكى دۇلانىڭكى ئوتتۇرىسىغا نېمە قىلىمەن؟ ئاتىمەن. سىلىنىڭكى ياكى بولمايدۇ ياغاچنىڭكى ئۆزىنى، سىلىنىڭكى دۇلانىڭكى ئوتتۇرىسىغا ئاتىپ، مانا شۇ سازايى قىلىپ، مەن مۇشتاقچۇ قىلىمەن. ما ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە ئەمەل قىلماي، قوشنىسى بىر ئاشۇ تامغا بىر نەرسە نېمە قىلىپ قالغاندىن كېيىن قېقىپ، مۇشتاق قوزۇق بىر نەرسە قېقىپ قالسا، بۇنىڭغا ئۇرۇشتى بۇ ئادەم دەپ، خەلق ئوتتۇرىسىدا جەزمەن سازايى قىلىۋاتىمەن دەپ، مانا ئەبۇ ھۇرەيرە مۇشتاقچۇ دەپتىكەن، ئاچچىقى كېلىپ. يەنى ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر نەرسە مانا ئۆزىنىڭكى نېمە قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلماسلىق كېرەك، ئۇنى توسماسلىقچۇ كېرەك. قوشنىنىڭكى، قوشنىداشنىڭ ئۈستىدىكى ھەق ھوقۇقى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دېگەن؟ مانا، مەن كانە يۇئمىنۇ بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر فەليۇكرىم جارەھۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ھەتتاكى مۇشۇ ھەق، قوشنىداشنىڭ ھەق ھوقۇقىنىڭكى مەسىلە ناھايىتى كۈچلۈك بولغانلىقتىن، مانا، ھەتتاكى مەن، مېنى مېيىر ئۆلۈپ كەتسە ۋارىس بولامدىكىن؟ مۇشۇنداق ئىش. مەن ئەمىنلىشەمدىكىن، ئاللادىن مۇشۇنداق بۇيرۇق كېلىپ قالامدىكىن دەپ مۇشۇنداق قورقۇپ قالدىم. دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە قوشنىداشلىقى ئۆزى ئاز نېمە قىلمايدىغان، مانا، ئاز، ئانچە ئەھمىيەت بەرمەيدىغان بىر ھالەتتە ياشاۋاتىمىز. بولۇپمۇ، مانا كاپىر دۆلەتلەرنىڭكى ئەخلاقىنى بىز قوبۇل قىلىپ، ئۇ چاغىمىزدا قوشنىلار ھېچقانداق بىر كېلىشىپ مۇنداق قىلمايدىغان مۇشۇنداق بىر دەۋردە، بولۇپمۇ چوڭ شەھەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ھالەت شەكىللىنىۋاتىدۇ. ئەمدى، توغرا، مانا بۇ ھېلىقى ئادەملەرنىڭكى ئەڭ ياخشىسى، ئۆزىنىڭكى قايسى بىر ئادەم ماڭا يامانلىق كېلىپ قالاركەن دەپ، ئۇنىڭدا ئادەمنى دىققەت قىلغان ئادەم ئۆزى بەك نېمە بولىدۇ، ئاللانىڭ دەرگاھىدا بەك يامان كىشى بولىدۇ دېگەن بىر ھەدىس بار. ھازىر ئەمدى كىمنىڭ كىم ئىكەنلىكى ئۇققىلى بولمىغاندىن كېيىن، مۇشۇنداق ياندا قوشنىلارنىڭ ئۆزى ئوغرىلىق مۇشۇنداق كېلىۋاتقاندىن كېيىن، ھاكىمىيەت مانا بۇ ئىسلام دىنى مۇسۇلمانلارنىڭ قولىدا بولمىغاندىن كېيىن، مۇشۇ نەرسىلەر ھازىر نېمە قىلىدۇ؟ ئۆزىنى قوغداش، مال-مۈلكىنى، بالىلىرىنى قوغداش ئۈچۈن، مۇشۇ ئىشلارغا دىققەت قىلىۋاتىدۇ. بابۇ سەببىل خەمرى بىتتەرىقى. بۇ ھاراقنى تۆكۈشلۈكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. يولغا. يولغا ھاراقنى تۆكسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا يولنىڭكى ئۆزى ئومۇم مۇسۇلمان خەلقىنىڭ نېمىسى ئۇ؟ مەنپەئەتى. مەنپەئەت ئالغان ئومۇمنىڭكى مۈلكى. ئومۇمنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، مانا ھاراقتەك مۇشۇنداق، نېمە قىلىپ تۇرىدىغان، پۇراپ تۇرىدىغان، شۇ ئۆتكەن ئادەمگە ئازار بېرىدىغان مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئايەگە تۆكسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن بولىدۇ. تۆۋەندە ھازىر ئوقۇيدىغان ھەدىسكە ئاساسەن. لېكىن بۇ تۆكسە بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزى بۇ ئىپتىدائىي ئىسلامدا بولۇپ، ئىسلام دىنىنىڭكى ھاراقنى ھارام قىلىشنىڭكى ئالدىلىرىدا، ھارام قىلىش جەريانىنىڭ ئۆزىدە بولغان بىر ئىش. ئىش بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مۇشۇنداق قىپتىكەن، تۆكۈپتىكەن دەپ، كېيىنكى دەۋردىكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى يوللارغا ژۇندا، ئەخلەت، مۇشۇنداق ئۆتكەن ئادەمنى ئازار بېرىدىغان بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى نېمە قىلىشقا، ئۇ يەر تۆكۈشكە، ئۇ يەر قويۇشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. چۈنكى مۇسۇلمان، چۈنكى يول دېگەن ئومۇم مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت ئالغان يەر. ئۇ يولنىڭ ئۆزى پاكىزچۇ بولۇشى كېرەك. ئەمما ھەدىسى دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئىپتىدائىي ئىسلامدا. يەنى ھاراقنىڭكى نېمە قىلىشى، ھارام قىلىشى ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى بولغان. ئىككىنچى يىلنىڭكى ئەتراپىدا شۇ ھاراقنىڭكى ھارام قىلغاندىكى پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى مەن ئىبرەت ئالسۇن دەپ ئۆزىنىڭكى ئۆيىدە ساقلاۋاتقان ھاراقنىڭ ئۆزىنى ئاپىرىپ كوچىلارغا، يوللارغا شۇ تۆككەن. كۆردۈڭلارمۇ، مانداق قىلدۇق، ھارام نەرسە مۇشتاق قىلىۋاتتۇق دەپ. مانا بۇ شۇ چاغدا بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشلار ئەمەلدىن قېلىپ، ھاراق ھەممىسى ھارام بولۇپ، ئۇنىڭدىن كېيىن يوللارنى پاكىز تۇتۇش، رەتلىك تۇتۇش، چىرايلىق تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇ ئومۇم مۇسۇلمان مۈلكى بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى يولنىڭ ئۆزىگە ھاراقنى تۆكسە بولىدىكەن، ئاپىرىپ، ئەمدى ئۆينىڭكى ئىچىدە چىققان ژۇندىنى ئاپىرىپ، ئۇ يەرگە تۆكۈشكە بولمايدۇ. نېمە ئۇ؟ ئازار بېرىش ئۆتكەن ئادەمگە. بۇنىڭ نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ئۆينىڭكى ئىچى، ھويلىنىڭ ئىچى تازا چىرايلىق ياساپ، قاراپ باقسا، يولدا بىر نەرسە كېرەكنى يولغا ئاپىرىپ تۆكۈپ، مۇشتاقچۇ قىلىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇنچۇ ئەمەس. سىز قانداقكى ئۆيىڭىزنى، ھويلىڭىزنى شۇنچە پاكىز تۇتقان بولسىڭىز، سىز ئۆتىدىغان يولنىڭكى ئۆزىنىمۇ مانا ئىسلام دىنىنىڭكى مۇسۇلمان دائىرىسىلىك ئېتىبار بىلەن ئۇنىمۇچۇ پاكىز تۇتىسىز. چۈنكى سىز ئۇ يەر پاسكىنا بولۇپ قالغان بولسا، سىز ئۇنى سەت كۆرۈپ باشلاققاندىن كېيىن، ئۇ ئازار بېرىدىغان نەرسە بولغاندىن كېيىن، سىز بۇنى ياخشى كۆرمىگەندىن كېيىن، سىزمۇ ئانىڭغىچۇ ياخشى كۆرمەڭ. ياخشى كۆرمەي قانداق قىلىڭ ئۇنى؟ ئۇنى ئېۋېتىڭ، پاكىز تۇتۇڭ، رەتلىك تۇتۇڭ. بۇنى دەۋاتىدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بىر مەن بىر قومنىڭكى ساقىسى ئىدىم. ئەبى تەلھە رەزىياللاھۇ تائالانىڭكى ئۆيىدە. ئەبى تەلھە رەزىياللاھۇ تائالانىڭ ئۆيىدىكى ئەبۇ تەلھە دېگەن، ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭكى ئۆگەي ئاتىسى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنەس بولغان ئۇممۇ سۇلەيماننىڭ ئېرى. ئۇ چاغدا ھاراقچۇ ھارامچۇ قىلىنمىغان. قىلمىغان ۋاقتىدا ئۇ چاغدا ئەرەب يېرىم ئارىلىدا بۇ ھەممىسى زابايىتى. ھاراق دېگەننىكى ئىككى يۈزدەك ئىسمى بار، شۇنداق تاتلىق ئىسمىنى قويۇپ، باشى شېرىن قىلىپ، ئۇنىڭغا ھازىرقى دەۋرنىڭكىدەك بىر تەرەپ ھاراق ئىچىۋاتقان، ھىندى بىر تەرەپ ناخشا، مۇزىكا، ئاياللارنى ئۇسسۇل ئوينىتىۋاتقان، پۈتۈن بۇزۇق ئىشلارنىڭ ھەممىسى قىلىدىغان نېمىتى ئۇ خەلقلەرتى. ئىسلام دىنى كەلگەندىكى بۇ ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتكەن بىر ئۆلگۈچە ھارام قىلماي، تەدرىجىي تەرىقىسىدە ئۈچ باسقۇچ بۆلۈپ، ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىمدا رەسمىي نېمە قىلدى، ئۇنى ھارامچۇ قىلدى. مەن شۇ ۋاقىتتا ئەھۋال دەۋاتىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئەبۇ تەلھەنىڭكى نېمىسىدە ئۆيدە مەن قومنىڭكى ھاراق ئىچىدىغان كىشىلەرنىڭكى ساقىسى ئىدىم. مەن ھاراقنى قۇژۇپ، قاچىمۇ ئېلىپ، مۇشتاق چىقىپ بېرىدىغان ئادەمتىم. ۋە بولغان ئىدى، ئۇلارنىڭكى ھاراقلىرى شۇ كۈنلەردە پەزىھ دەپ ئاتىلىدىغان بىر خىل ھاراق ئىدى، دەيدۇ. پەزىھ دېگەن قانداق ھاراق ئىكەن دېسە، بۇ ھاراقنىڭكى ئۆزى غورىدىن ياسالغان. خورمىنىڭكى غورىسىدىن ئېچىلتىپ ياسالغان، مۇشۇنداق بىر خىلدىكى نېمە ئىكەن ئۇ؟ مانا ھاراق ئىكەن. بۇنىڭ ئىسمىنى پەزىھ دەيدىكەن. شۇڭا بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نىدا قىلغۇچى، توۋلىغۇچى توۋلىسۇن. نېمە دەپ؟ دىققەت قىلىڭلار، جەزمەن ھاراق، جەزمەن ھارام قىلىندى دېگەن گەپنىڭ ئۆزىنى يول-يولغا، كوچا-كوچىلارغا بېرىپ، مۇشۇنداق ئۇقتۇرسۇن دەپ نېمە قىلدى، ئۇنى بۇيرۇدى. بۇيرۇغاندىكى دېدى ئەنەس. شۇڭا دېدى مەن ئۈچۈن ئەبۇ تەلھە، «ئۇخرۇج فەئەھرىقھا» دېدى. «چىق، ماڭ، بۇ ھاراقنى تۆكۈۋەت» دېدى. شۇنىڭ بىلەن چىقتىم مەن ئۇ ھويلىسىدىن. شۇنىڭ بىلەن تۆكتۈم مەن. بۇ ھاراقنى يولغىچە تۆكۈۋەتتىم. تۆكۈۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاقتى بۇ ھاراق مەدىنەمنىڭ يوللىرىدا سۇ ئېقىپ كەتتى. مەدىنەمنىڭ يوللىرى شۇ بىر سۇ ماڭغاندەك ھاراقنىڭ ئۆزى شۇنداق شۇ مېڭىپ كەتتى. ئۇ چاغدا مۇسۇلمانلار، مانا ساھابىنىڭ ئۆزى شۇ ھالەتكە كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئېغىز گەپ قىلىپ بولغۇچە، مەن دەرھال نېمىشقا ئۇنداق قىلغاندا غىڭ-غىڭ قىلماي، دەرھال ئىجرا قىلدى. مەن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن ئۈچىنچى قېتىم «فەھەل ئەنتۇم مۇنتەھۇن» دېگەن ئايەتكە ئاساسەن، ئەمدى مەقسىتىڭ يەتتىڭلىمۇ دەپ، بۇ ئايەت نېمە قىلغان؟ بۇ ئايەتنىڭ كېيىن ھېلىقى «ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنسابۇ» دېگەن بۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن بۇ ئايەتنىڭ ئاخىرى شۇ. شۇڭا دېدى، شۇنىڭغا دېدى بەزى قوم. جەزمەن ئۆلتۈرۈلدى بىر قوم، ۋاھالۇكى ئۇ ھاراق ئۇلارنىڭ قورسىقىدا ئىدى. تېخى ھاراق، تېخى ئۇلارنىڭ قورسىقى تولغان ھالەتتە ئۆلۈپ كەتتى، شېھىت بولۇپ كەتتى. ئۇ نېمە ئۇرۇشى ئۇ؟ بەدر ئۇرۇشى. بەدر ئۇرۇشىدا بولغاندىن كېيىن مۇشۇنداق شېھىت بولۇپ كەتكەن، تېخى ئۇھۇد ئۇرۇشى شۇنداق بولغان. شۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ھاراق ئىچىپ ئۆلۈپ كەتكەن ئىنسانلار بار. بۇ قانداق بولغىنى ئەمدى؟ دېدى. دەپ مۇشۇ گەپنى شۇ دېيىشتى. دېيىشكەندىن كېيىن ئاللا تائالا تۆۋەنكى ئايەتنى چۈشۈردىكى، لَيْسَ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ جُنَاحٌ فِيمَا طَعِمُوا دېگەن ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. يەنى يوق، مانا مۇئمىن بولغان، ياخشى ئىشنى قىلغان مۇشۇنداق كىشىلەرگە گۇناھ يوق، ئانداق بىر نېمىسىدىكى ئۇنى نېمە قىلدى؟ يېدى. بۇرۇن نېمە قىلىپ بولدى؟ ئۇنى يەپ بولدى ھارام قىلىشنىڭ ئالدىدا. ھارام قىلىشنىڭ ئالدىدا يەپ بولغان ئادەمگە ھېچقانداق بۇنىڭدا يوق، چاتاقچۇ يوق. ئۇنىڭكى شېھىت بولۇش، ئۇلارنىڭ ناماز ئوقۇش، ھەممە ئىشقا نېمە قىلمايدۇ، تەسىرچۇ قىلمايدۇ. ئۇ گۇناھچۇ بولمايدۇ دەپ، مانا بۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە دەپ بۇلار نېمە قىلدى؟ كۆڭلى ئارام تاپتى. يەنى دېمەك، بۇنىڭدا ئەمدى شۇ بۇرغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئاشۇ كوچىلارنىڭ ئۆزىگە ئاشۇنداق تۆكۈپ، ئاشۇنداق قىلسىمۇ، يولدا ئۆتۈۋاتقان ئادەمگە زۇلۇم قىلغانلىقچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنى دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن بۇنى ئۆلىمالىرىمىز، باشقا ئۆلىمالىرىمىز ئىمام بۇخارىي شۇنداق چۈشەنسىمۇ، لېكىن باشقا ئۆلىمالىرىمىز بۇنداق چۈشەنمەي، بۇ ئۇنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھارام قىلىدىغان ۋاقىتتىكى ئۆزىدىكى ئىش. ئىش بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا تائالانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىمىز دەپ ھەممىسى تۆكۈپ يوللارنىڭ ئۆزىدە بۇنى ھەم مەشھۇر قىلىش ئۈچۈن، ئۇنى پۈتۈن ئىنسانلارغا ئۇقتۇرۇش ئۈچۈن بۇ ئىشنى قىلغان. قىلغان بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىنكى ئىشنىڭكى ھەممىسى ئىزىگە چۈشتى. چۈشكەندىن كېيىن بۇنىڭدىن كېيىن ھاراق بولامدۇ، ژۇندى بولامدۇ ياكى بولمايدۇ، مانا گەندە ياكى سۈيدۈك ئېچىپ كەتكەن بىر نەرسە بولامدۇ، ئەخلەت پەخلەت دېگەندەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يولغا تۆكۈش ئارقىلىق يولنى پاسكىنىلاشتۇرۇشقا، ئۇلارنى ئازار بېرىشكە شۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. باب أبنية الدور والجلوس فيها والجلوس على السعدات. بۇ ھويلىلارنىڭكى، مانا، ئۆيلەرنىڭكى ھويلىلىرىدا، ئۆيلەرنىڭكى ھويلىلىرىدا ئولتۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر ۋە ئۇ ھويلىلىرىدا ئۇنىڭ ھۆكمىنى بايان قىلىش ۋە ئۇ ھويلىدا ئولتۇرۇشنىڭ ھۆكمىنى بايان قىلىش ۋە ئولتۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر يوللاردا. مانا يوللارنىڭ ئۈستىدە. سوئدات دەيدۇ، سائىدەتۇن دېگەن بۇ نېمە؟ يول. ئۇنىڭكى جەمئىسى نېمە دەيدىكەن؟ سوئدات، يەنى تۇرۇقات دېگەندەك، بۇنىڭ مەنىسى شۇ. ئەمدى بۇنىڭدا ئەمدى بىر ھويلا بولغان، بىر ئۆي بولغان بولسا، ئۆينىڭكى ئالدىدا بىر ھويلىسى بار. ھويلىسى بولغاندىن كېيىن بۇ ھويلىنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى مۈلكى. ئەمدى ئىككىنچى بىر ئادەم كىرىپ، ئۇ يەردە ئولتۇرسا بولامدۇ، ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ رۇخسىتىسى، ئۇ يەردە ئولتۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ ئىككىنچىسى، ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەملەر، ئومۇمىي خەلق ئۆتىدىغان شۇ يوللارنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئولتۇرۇپ، ئۆتىدىغان ئادەمگە مۇشۇنداق توسقۇنلۇق قىلىپ، مۇشۇنداق قىلسا، يولنىڭ ئىككى تەرىپىدە ئولتۇرۇپ، مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىپ قالغان بولسا، ئۆتكەن ئادەمگە زۇلۇم قىلغان بولامدۇ ياكى زۇلۇمچۇ قىلمىغانچۇ بولامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. مانا ياسىغان ئىدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مانا ئۆيىنىڭكى ھويلىسىدا بىر مەسچىتىچۇ ياسىغان. ياسىغان. مانا ناماز ئوقۇيتتى ئەبۇ بەكرى بۇ نېمىدە، مەسچىتتە ۋە قۇرئاننىچۇ ئوقۇيتتى. بۇ مەككىدىكى ۋاقىت. مۇشتاقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن سەپ تۇرتتى مانا بۇ ئەبۇ بەكرىنىڭ مەسچىتىدە مۇشرىكنىڭكى ئاياللىرى ۋە بالىلىرىچۇ سەپ تۇرۇپ، سەپ، سەپ، سەپ تۇرۇپ، ئەبۇ بەكرىنىڭ شۇنداق يىغلاپ، ناھايىتى تەسىرلىك مۇشۇنداق ئوقۇغاندىكىن، ھويلىسىنىڭ ئىچىدە بۇنى تامنىڭ سىرتىدا تۇرۇپ، بۇلار شۇ ئاڭلايمىز دەپ، ئاشۇ سەپ بىلەن تۇرۇپ، مۇشۇنداق تىزىلىپ تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلدى، قىلدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىپتىكى ھالىتىگە ھەيران قالىتىلەر بۇلار ئەبۇ بەكرىنىڭ شۇ ئوقۇغان قۇرئانىدىن. ھەيران قېلىپ، بۇ ئاجايىپ بىر نەرسە ئوقۇۋاتىدۇ يا، بۇ يا شېئىر ئەمەس. ياكى بىر نېمە قىلىدىغان بىر نەرسە ئەمەس. بۇ قانداق گەپ بۇ؟ دەپ مۇشتاقچۇ قىلدى. شۇڭا ئاندىكى باشقا ھەدىس، ئاندىن كېيىن بۇلار مۇشرىكلار بۇ يەردە ئاندىن كېيىن ئەبۇ بەكرىگە كېلىدۇ. سەن بۇنداق قىلما. ئاۋازىڭنى چىقارتماي ئوقۇ. بىزنىڭ بالىلىرىمىز سېنىڭ تەسىرلىنىپ كەتتى. تەسىرلىنىپ مۇسۇلمان بولۇپ كەتتى دەپ. ھە، ماقۇل دەپ شۇنداقچۇ ئوقۇيدۇ كېيىن. شۇنىڭ بىلەن ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كۈنلەردە مەككىدىچۇ ئىدى. مەككىدىچۇ ئىدى. ئۇنداق بولغاندىن كېيىن مەككىدە بولغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ ئىشنى قىلغاندىن كېيىن يەنە دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭ ھويلىسىغا مەسچىتتەك ئومۇمىي خەلق مەنپەئەت ئالغان نەرسىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلار ئەتراپىغا كىرىپ، مۇشۇنداق ئۇنىڭدىن پايدىلىنىپ، باشتا ئاڭلاپ، ئۇ مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. إياكم والجلوس على الطرقات. يىراق بولۇڭلار سىلەر. مانا يوللارنىڭكى ئۈستىدە ئولتۇرۇشتىن نېمە بولۇڭلار؟ يىراق بولۇڭلار. ئۇنى ساقلىنىڭلار. يولنىڭ ئۈستىدە ئولتۇرۇشتىن توختاپچۇ قېلىڭلار. ئولتۇرماڭلار، دېدى. دېگەندىكى دېدى ساھابىلەر، ما لنا بد. يوق، بىز ئۈچۈن ئامال يوق. ئولتۇرۇشقا نېمىمىز يوق بىزنىڭكى؟ مانا ئامالىمىزچۇ يوق. ئولتۇرمىساق بولمايدۇ، دېدى. بىز ئۈچۈن ئامال يوق. ئولتۇرىمىز بىز، دېدى. نېمىشقا؟ جەزمەن بۇ يوللارنىڭ ئۆزى بىزنىڭكى جەزمەن بۇ يوللارنىڭ ئۆزى بىزنىڭكى ئولتۇرىدىغان جايلىرىمىزدۇر. كى بۇ يوللارنىڭ ئۆزىدە ئولتۇرۇپ سۆزلىشىمىز. ئۇ دەپ، بۇنى دەپ، مۇشتاقچۇ ئەھۋاللىشىمىز. ئەھۋاللىشىدىغان جايىمىزدۇر بۇ، دېدى. ئەمدى ھازىرمۇ شۇ ئەرەبلەرنىڭ شۇ ئادىتى باركەن، يولنىڭكى ئىككى تەرىپى ئاخشىمى شۇنداق ئولتۇرۇشۇپ، شۇ كىچىك-كىچىك يوللارنىڭكى ئەتراپىغا شۇ ئولتۇرۇشۇپ، ئاشۇ قاقاقلاپ چاي ئىچىپ قىلىدىغان بىر ئادىتى باركەن. شۇڭا دېدى پەيغەمبەر، قاچانكى ئۇنىمىساڭلار، پەقەت ئولتۇرۇشقا، مەجالىس دېگەن ئەسلى جۇلۇس دېگەن مەنىدە. پەقەت شۇ ئولتۇرۇشقا، ئۇنايدىكەنسەن، ئولتۇرمىسا قەتئىي بولمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر بېرىڭلار يولغا، يولنىڭ ھەققىنى بېرىڭلار دېمىسە. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، وما حق الطريق؟ يولنىڭكى ھەققى دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ يولنىڭ ھەققى بولامدا ئۇ بىر جانسىز نەرسە تۇرسا ئۇ، ئۇنىڭ نېمە ھەققى بار؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر، يولنىڭ ھەققى كۆزىڭىزنى يۇمىسىز. ئۇ يولدا ئەمدى ئاياللارمۇ ئۆتىدۇ، قىز بالىلارمۇ ئۆتىدۇ. ئۆتكەندىكى سىز ئۇ نامەھرەم بولغان ئاياللار، قىزلارغا قارىمايسىز. كۆزىڭىزنى يۇمىسىز. ئالدى بىلەن ئاياللارغا ئۆتمە دېمەي، سىز كۆزىڭىزنى يۇمۇڭ. ھارامغىچۇ قارىماڭ. ئىككىنچىسى، ئەزىيەتنى نېمە قىلىڭ؟ ئۇنى توسۇڭ، يىغىڭ. يولدا ئەزىيەت بېرىدىغان، ئازار بېرىدىغان نەرسىگە ئۆتكەن كىشىلەرگە ماشىنا قويۇۋېلىش، پاسكىنا نەرسىنى ئۇ يەرگە قويۇش، ئۇ يەردە توپلاپ، توپلىشىپ ئولتۇرۇۋېلىش، يولنىڭ ئوتتۇرىلىرىدا خەقنى ئۆتىدىغان توسۇش دېگەنلىدەك بىر نەرسە كېرەكنى ئۆزىنىچۇ قىلماڭ. مۇشتاقچۇ قىلىڭ. ۋە سالامغىچۇ ئۆتكەن ئادەمنى ئۆزى مۇسۇلمان بولغاندا سىز سالام بېرىدۇ. شۇ سالامغىچۇ رەت قىلىڭ. جاۋاب بېرىڭ، ۋەئەلەيكۇم ئەسسالام دەڭ. ۋە مەرۇپ ئىشقا نېمە قىلىشتۇر؟ يەنە بىرسى بۇيرۇشتۇر. سىز يولنىڭ ئۈستىدە ئولتۇرغاندىن كېيىن يولنىڭ ھەققىكى، قەيەردە خاتا بىر ئىش قىلىپ قالغان بولسا، بىرەرسى ئۆتۈپ قالغان بولسا، ھارام ئىش قىلىپ، ئۇ چاغدا دەرھال نېمە قىلىڭ؟ توغرا ئىشقا بۇيرۇڭ ۋە مۇنكەر ئىشتىچۇ توسۇڭ. مۇشۇ ھەق، يولنىڭ ھەققىچۇ مۇشۇ. مۇشۇلار ئادا قىلسۇن، ئاندىن كېيىن ئولتۇرۇڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دېگەندىن كېيىن، يەنە دېمەك، ھويلىنىڭكى ئالدىسىغا بىر ئادەم مۇشۇنداق ئومۇم مۇسۇلمان خەلق مەنپەئەت قىلىدىغان بىر نەرسە سېپتۇ. ئۇنىڭدىن پايدىلانسا بولىدىكەن. ھەم يولنىڭكى ئومۇم مۇسۇلمانلار مەنپەئەت ئالىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇنداق بىر جايلار باركەن. جايلارنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق ئولتۇرۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ يەرنىڭكى نېمىسى بار، يوللارنىڭ ھەققى بار، بۇ ھەققىنى ئادا قىلىپ ئولتۇرسا، ئۇ ئادەم ئۆتكەن ئادەملەرگە نېمە قىلمايدۇ؟ زۇلۇمچۇ، قانچۇ بولمايدۇ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى زۇلۇمچۇ قىلغان بولمايدۇ. توغرا ئىشنى شۇ قىلغان بولىدۇ. ئەگەر ھەققىنى ئادا قىلماي، ئۇ چاغدا ئۇ ئىشنى قىلغىلى بولماي، ئۇ چاغدا كۆڭلى خۇشلۇق قىلىمىز، ئۆتكەن ئادەم قالاپ مانداق ھۇزۇرلىنىمىز دەيدىغان بولسا، بۇ ھارام بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. باب الآبار على الطرق إذا لم يتأذ بها. مانا بۇ قۇدۇقلارنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر يوللارنىڭ ئۈستىگە. مانا يوللارنىڭ ئۈستىگە قۇدۇق نېمە قىلىش، كولاش. بىر يوللارنىڭ ئۈستىدە بىر قۇدۇق باركەن. شۇ قىلسا بولامدۇ، بولمامدۇ، قاچانكى مەن ئازار يېلىمىسە شۇ قۇدۇقلار بىلەن. مانا ئۆتكەن ئادەمنىڭ ئۆزى يولنىڭ ئۈستىدە شۇ كولىغان قۇدۇقنىڭ ئۆزى شۇ نېمە قىلماپتۇ، ئۆتكەن ئادەم ئازار قىلماپتۇ. يا ماڭىدىغان، يا ئۆتىدىغان ئىشقا توسقۇنلۇق قىلماپتۇ. بۇ يول بەك نېمىكەن؟ چوڭكەن. چوڭ بولغان بولسا، يەنە بىر يەرگە قۇدۇق كولا. شۇ ئارقىلىق ئاندىكى نېمە قىلسىچۇ بولىدۇ. ئەگەر ئازار بېرىپ قالسا، ئۇچۇ بولمايدۇ. مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. شۇ ئارىدىكى بىر ئادەم يولنىڭكى ئۈستىدە ئىدى. يولنىڭ ئۈستىدە شۇنداق كېتىپ باردى. قاتتىق بولدى بۇ ئادەمنىڭ ئۇساش. شۇڭا تاپتى بۇ ئادەم بىر قۇدۇقنى، يولنىڭ ئۈستىدە شۇ تاپتى. ئۇ ئادەم ئاندىكى يولغا چۈشتى. چۈشۈپ، بۇنىڭدىكى بۇ ئادەم ئۇ قۇدۇقتىن سۇ ئىچتى، ئاندىكى چىقتى. چىقسا، شۇنداق چىققاندىكى بىر ئىتنىڭ ئۆزى مانا ئاغزىنى، تىلىنى چىقىرىپ، مۇشتاقچۇ نېمە تۇرغان، ھاسىراپ تۇرغان ھالىتىكى يەيدۇ بۇ ئىت يۆل توپىنى. ئۇسسۇزلۇقتىن يەۋاتقانلىقىنى شۇ بۇنى كۆردى. قاراپ باقسا، تىللىرىنى چىقىرىپ، ھاپ، ھاپ قىلىپ، شۇڭا يۆل توپىنى يەپ مۇشتاق قىلىۋاتقانلىقىنى شۇ كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، جەزمەن يېتىپتۇ. ما ئىتقا ئۇسسۇزلۇقتىن ئانداق بىر نېمەسىنى ئوخشىشىكى يەتتى ئۇ نەرسە ماڭا. مەنمۇ شۇنداق ئۇسساپ كېتىپ بولالماي ئىزدەپ يۈرۈپ بىر قۇدۇقنى تاپقانتىم، يا سۇ ئىچكەنتىم. شۇ ئىشنىڭ ئۆزى ئىتقىمچە يېتىپ، بەك ئۇسساپ كېتىپتۇ بۇ، دەپ، شۇنىڭ بىلەن چۈشتى بۇ ئادەم قۇدۇققا. قۇدۇققا چۈشۈپ، ئاندىكى توشقازدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆتۈككە سۇنىچۇ توشقازدى. بىر قاچىمۇ يوقكەن، ئۆتۈكى باركەن، ئۆتۈككە سۇنى قاچىلاپ ئېلىپ، بۇ ئادەم نېمە قىلدى؟ توشقازدى. شۇڭا بۇ ئادەم ئەچىقىپ ئىچتىچۇ سۇغاردى. سۇغارغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمگە رەھمەت ئېيتىپ، شۇڭا بۇ ئادەمنىڭ گۇناھىنىچۇ، مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن ئۇنىڭ گۇناھىنىچۇ مەغپىرەت قىلدى. مانا بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەممىسى نېمە؟ ھايۋان سۆۋەر. ھايۋان سۆۋەر دېگەن مۇشۇ، سېۋى ھايۋان، ھايۋاننى ياخشى كۆرىدۇ، سۆيىدۇ دېگەن ئادەم مۇشتاقچۇ بولىدۇ. بۇ دىنىي تەرەپتىن باغلانغان نېمە ئۇ؟ مەسىلىلەرنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، جەزمەن بىز ئۈچۈنمۇ بارمۇ؟ ھايۋانلارغا مۇشۇنداق ئوت بېرىش، سۇ بېرىش، مۇشۇنداق بىر كىشى ئىشلارنىڭ ئۆزىدە بىزگە ئەجىر بارمۇ؟ ساۋاب بولامدۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فى كۇللى زاتى كەبەدىن رەتبەتىن ئەجرۇن. ھەر قانداق بىر جىگەرنىڭكى ئېگىزىدىكى يۆل، يەنى ئۆلمىگەن ھايات، ھەر قانداق بىر مەخلۇقاتنىڭ ئۆزىدە سىز ئۇنىڭغا ياخشىلىق قىلىپ، سۇغۇرۇپ، ھەلەپ بېرىپ، ئوت بېرىپ، مۇشۇنداق قىلسىڭىز، سىزگە نېمە بېرىدۇ؟ ئۇنىڭغا ئاللا ئەجىرچۇ بېرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن مانا بۇ ئىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىلنىڭ ئالدىدا دەپ بولغان گەپ. ئىسلام دىنىمىز ھايۋانلارنىڭكى ھوقۇقىنى قوغداش، ئۇلۇغ مۇئامىلە قىلىش، ياخشى مۇئامىلە قىلىش، ئۇلارنى ئۆلتۈرۈش، قىيناشچۇ ئەمەس. مانا مۇشۇنىچۇ ئوتتۇرىغا قويۇپ بولغان. ئەمدى بۇ يەردىكى ئاساسىي مەسىلە، مانا يولنىڭكى ئۈستىگە ئۆتكەن ئادەمگە ئازار بەرمىگەن ۋاقىت ئۆزىدە، مانا قۇدۇق كولىسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. چۈنكى ما ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېكايىنى كەلتۈرۈش ئارقىلىق يولدا شۇنداق كېتىپ بېرىپتى، بىر قۇدۇق ئۇچقاچتى دېگەندىن كېيىن، يولنىڭ ئۆزى كەڭرى ئىكەن، ئۇ قۇدۇقنىڭ ئۆزى ئۆتكەن ئادەمگە زەرەر قىلمايدىكەن، توسقۇنلۇق قىلمايدىكەن، ئۆتۈشنى توسمايدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن قۇدۇق كولىسى نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. بابۇ ئىماتەتىل ئەزا. بۇ ئەزىيەتلەرنى، مانا ئەزىيەتنى يولدىن يوق قىلىشنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ھۆكمىنى، يەنى ئۇنىڭكى ساۋابىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئەمدى يولدا بىر ئازار بېرىدىغان، ئۆتكەن ئادەمگە زىيان يەتكۈزىدىغان ئىش بولسا، مانا بۇنى ئۇنى ئېلىۋېتىپ، مەسىلەن، يولنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ ئويدۇڭ ئۇرۇپ كېتىپتۇ، يا تىكەن باركەن، ياكى بولمايدۇ، بەك پاتقاق بولۇپ كېتىپتۇ دەيلى. مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەم ئۆزى ئۇ تىكەنلەرنى ئېلىپ، ئوي-دوڭغۇرنى ئوڭشاپ، ئۇ يەردىكى لاتتا، لاي بىر نەرسە كېرەك بولۇپ كەتكەن بولسا، ئۇنى ئېلىپ، قۇرۇتۇپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ھەر بىر مۇسۇلمان ئەر-ئايال بۇنىڭغا قارىتا نېمە بېرىدۇ؟ مانا ئىسلام دىنىمىز، مانا ئاللا ئەجىر بېرىدۇ دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ساۋاب. مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى ئىماتەت دېگەن نېمە؟ ئىماتەت دېگەن ئاماتە يۇمىتۇ ئىماتەتەن دەيدۇ، يوق قىلدى، ئىزالەت دېگەن مەنىدە. دېدى ھەممام، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدىكەن، يۇمىتۇل ئەزا ئەنىت تەرىقى سەدەقەتۇن. يەنى بىر ئادەم يولدىن ئۆتكەن كىشىلەرگە ئازار بېرىدىغان بىر نەرسە-كېرەكنى يوق قىپتۇ. ئۇ نېمىدۇر ئۇ ئادەم ئۈچۈن؟ سەدىقىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇ ئومۇمىي مانا مۇھىت ئاسراش مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا 1400 يىلنىڭكى ئالدىدا قويۇپ بولغان نېمە بۇ؟ ھۆكۈم، تەلىمات. بۇنى ئەمدى مۇئمىنلارنىڭكى مانا ئىدارە ياكى دۆلەتنىڭكى يۈكى، كاللىسى نېمىسىگە يەردىن ئارتىپ قويماستىن، ھەر بىر مۇئمىن مۇسۇلمانلارغا قارىتا مانا بۇنىڭغا دۇنيادا بۇنى مەنپەئەت بېرىدۇ دېگەن دىنىي ھۆكۈمگە ئاساسەن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى باغلىدى. مانا بۇنىڭغا ئاساسەن قانداق قىلدى بۇ ئادەملەر؟ مانا يول نېمە، مۇنداق ئوبدان تۇتسام بولىدىكەن، پاكىز تۇتسام بولىدىكەن، ئۇنىڭغا ئەخلەت، يۇندان ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىك قىلسام بولمايدىكەن، ئەگەر قىلمىسام گۇناھ بولىدىكەن، مانا ئېلىۋالسام ساۋاب بولىدىكەن دېگەندىن كېيىن، يەنى بۇنى ئومۇمىي مۇسۇلمان خەلق ئۈچۈن بۇنى شۇ ئاللىماقاچان شۇ بەكىتىپ بولغان. شۇ مۇسۇلمانلار مانا قىلغان، مۇسۇلمانلار بەرپا قىلغان شەھەرلەرنىڭكى ئۆزى يوللىرىغا قارىساق، مانا ئاشۇ يىللاردىن كېيىن بەسرە، كۇپە دېگەن ئاشۇ شەھەردىكى يوللارغا قارىساق ھەيران قېلىپ قالىدۇ. بۇ دۇنيا تارىختا بولمىغان بىر قۇرۇلۇشنىڭكى نېمىسى بۇ دەپ. شۇ مۇسۇلمانلار ياشىغان يەرنىڭكى كۆپىنچىسى نېمە بولىدۇ؟ پاكىز. يوللىرى رەتلىك، يەنى بىزنىڭ رايونلىرىمىز، يەنى ئاياللىرىمىز، يەنى قىز ئاياللارنىڭكى ئۆزى ئەتىگەندە قوپۇپ، ھويلىنى ھەتتاكى ئۆينىڭ ئالدىغا يولدىن تارتىپ سۈپۈرىدىغان ئىش بار. بۇ نەدىن كەلدى؟ مانا بىزنىڭكى دىنىمىزدىن كەلگەن ئەخلاق بۇ. بىزدىن غەيرىي بولغان كاپىرلارنىڭ يۇرتىغا قاراپ باقايلى. يۇندا، پاسكىنا، ئەمدى ھازىر كېلىپ، ھازىر ئەمدى ئازراق بىر قولغا پۇل كىرىپ قېلىپ، ۋاي، بىز مەدەنىيەت نېمە دېۋالغىنى بىلەن، بىز 1400 يىلدا ياكى مۇشۇ ئەخلاقچە بولۇۋاتىمىز. مەدەنىيەت كىم؟ بىزدە. بابۇل غۇربەتى ۋەل ئىللىيەتىل مۇشرىفەتى فىس سۇتۇھى ۋە غەيرىھا. بۇ غۇربەت، ھۇجرانىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئەمدى غۇربەت دېگەن نېمە؟ يەنى غۇربەت دېگەن بىر ئودا بولۇپ، ئودىنىڭكى ئۆزى بۇ يەردە ئەمدى ئۆيدىن باشقا كىچىكرەك بىر ئۆينى ياسايدىغان گەپكەن. ياسىغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ غۇربەت بولىدۇ. بۇ غۇربەت دېگەن مانىڭ ئىچىدە ئەرەبلەردىن كىرگەن گەپ. مانا بۇ كىرگەن بولىدۇ. بۇنى ئەگەر بىر ئادەم ياساپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ يەنە بىر بۇ يەردە بۇ گەپنى قىلىشى، بۇ يەردە بۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى، مانا تۆۋەندە دەيدۇ، ۋەل ئۇللىيەتۇل مۇشرىفەتۇ فىس-سۇتۇھ. ئەمدى ئۆگزىلەردە مانا ئېگىز، ئېگىز مۇشۇنداق ئۇللىيە بولغان ساتمىلىق ئۆيلەرنىڭكى ئۆزىنى، ئايۋاننىڭكى ئۆزىنى مۇشۇنداق ياسىسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى دېمەكچى. يەنى، غۇرپە دېگەن شۇ، غۇرپە دېگەن ئۆينىڭكى تۆپىگە ياكى يانلىرىغا مۇنداق نېمە قىلىپ ياسايدۇ. شۇنىڭدىن باشقا ئۆگزىنىڭكى، ئۆينىڭكى ئۆگزىنىڭ ئۈستىگە، مانا شەھەر زىچلاشقان يەرنىڭكى ئۆزىدە، ئۇ چاغدا ئايرىم بىر ئۆي ياسايدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ساتما ئۆي ياكى بولمايدۇ، ئايۋان ئۆي دەيمىز. شۇنى ياسىغان بولسا، ئۇ ئادەم تۆپىگە چىقىپ تۇرىدۇ. تۆپىگە چىققاندىن كېيىن، ئەتراپتىكى ئادەملەرنى قاراپچۇ قالىدىغان گەپ. قاراپ قالغاندىن كېيىن، مۇشۇنداق بىر ئۆينى ياسىسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ ئادەمنى ئۆزى ئېگىز يەرگە چىقىرىپ، ئايەت نامەھرەم ئاياللارغا ئۇنى بۇنى قاراپ، مانا مۇشۇنداق قىلىدۇ، بۇ ھارام ئىشقا قاراپ، بۇ ياكى بۇ بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇسامە، قارىدى. تىكىلىپ ئۇزۇندىن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنەمنىڭكى تاملىرىدىن بولغان بىر تامغىچۇ قارىدى. ئۇتۇم دېگەن، نېمە دېسە، يىراقتىن كۆرۈلگەن شەھەرنىڭكى كۆرۈنۈش شەكلىدىكى ئۆيلەر، سېپىللەر، مۇشۇ نېمە دەيدۇ، ئۇنى ئۇتۇم دەيدۇ ئەرەبچىدە. ياكى بولمايدۇ سېپىللەر، ياكى بولماي بىنانىڭكى تاملىرى. مۇشۇ نېمە دەيدۇ، ئۇنى ئۇتۇم. يەنى مەدىنەمنىڭكى ئاشۇ ئۆيلىرىنىڭ ئۆزى ئەشرەپلەرگە يىراق يەردە بولىدۇ كۆرۈنۈپ، سايىسىنى كۆرۈپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل تەرەۋنە ما ئەرا. مەن كۆرگەن نەرسىنى كۆرۈۋاتامسىلەر سىلەر؟ دېدى. جەزمەن مەن كۆرۈۋاتىمەن. مانا پىتنىلەرنىڭكى ئورۇنلىرىنى. مانا گۇناھ مەسىيەت، ھارام ئىشلارنىڭكى مۇشۇنداق جايلىرىنىڭ ئۆزىنىڭكى، سىلىنىڭكى ئۆيلىرىنىڭكى ئوتتۇرىسى ئىدى. سىلىنىڭكى ئۆيلىرىنىڭكى مەدىنە سىلىنىڭ ئۆيۈڭلار بار. شۇ ئۆيۈڭلىنىڭكى ئوتتۇرىسىدا ئۇ شۇ پىتنىنىڭكى شۇنداق بوۋاتقانلىقىنى مەن يىراقتىن قاراۋاتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى مەن كۆرۈۋاتىمەن. قانداق دېسە، كەمەۋاقىئىل قەترى. قانداقكى يامغۇرنىڭكى چۈشكەن ئورنى يىراق يەردە ئادەم كۆرۈپ، يامغۇر چۈشۈۋاتىدۇ، مۇنۇ چۈشۈپ مۇشۇنداق قىلىتتى. ئاش ئاسمان تەرەپتىن سىلىنىڭكى ئۆيلىرىنىڭكى ئاش ئارىلىرىغا مۇشۇنداق پىتنە-پاسات، ھارام، مۇشۇنداق خاتا ئىشنىڭكى چۈشۈۋاتقانلىقىنى مەن ئۇقۇۋاتىمەن، كۆرۈۋاتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەن. ئەمەلىيەت شۇنداق بولدى ھازىر ئەنە. ئۇ مەن 100 يىلنىڭ ئالدىدا ئۇنچىلاپ گۇناھ، مەسىيەت ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ مەدىنەنىڭ ئۆزىدە بولىدۇ دېگىلىچۇ بولمايتتى. بولۇپمۇ 100 يىلنىكى، 50-60 يىلنىكى ئالدىدا مۇشتاقتى. ئۇنىڭدىكى قانداق بولۇپ كەتتى؟ بۇ پىتنىلارنىڭ ئۆزى رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا دېگەندەك، مانا رەسمىي ئاسمان تەرەپتىن مانا تېلېۋىزور، تېلېفون، ئىنتېرنېت دېگەنلىدەك چىقىپ، بۇ نەرسىنىڭ ھەممىسى ھاۋانىڭكى نېمىسى بىلەن ئاندىن كېيىن ئۆيلىرىمىزگىچۇ كېلىدۇ. مەدىنەنىڭ ئۆيىگە كېلىدۇ. كېلىپ بۇ باشقا ئاسمان تەرەپ شۇنداق چۈشۈپ كەلگەن گەپ. ھازىر مانا بۇ قانداقكىن؟ مانا دۇنيانىڭكى بىر چېتىدىكى نەرسىنىڭ ئۆزىنى شۇ تۇرۇۋاتقان ھەممە كۆرىدىغان بولۇپ كەتتى. مۇشۇنى كۆرۈۋاتىمەن دېدى، بۇ بىر مۆجىزە. ئەمەلىيەتتە مۇشۇنداقچۇ بولدى. بۇ يەردە مانا مۇشرىپە دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەشرەپە دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يىراق يەردە تۇرۇپ شۇنداق يەردە كۆرۈپتۇ. بۇ ئېگىز يەرگە ياكى ئۇ ئادەم ئېگىز تۇرۇپ تۆۋەنكى نەرسىگە قارايدىغان گەپ. مانا مۇشۇنداق قىپتۇ، ئاشۇنداق قارىسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىپتىكەن دەيدۇ. سەن ئېگىز يەرگە چىقىۋېلىپ، خوتۇن بالىۋاقىلىرىمىزغا يا ئۇنى بۇنى قارايسىكەن، ئېگىز ياقتىكى ئىككىنچى قات، ئۈچىنچى قات ئۆينى، ئېگىز ئۆينى سېلىشقا بولمايدۇ، دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىنساننىڭ ئېھتىياجى بولغان بولسا، ئۇنى ئۈچۈن سېلىش كېرەك. بۇ يەردە قاراش قارىماسا ئۆزىنىڭكى نېمىسى ئۇ ئىش ئەمدى ئۇ. دەيدۇ. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا ئىبن ئابباس. مەن ھەمىشە بولدۇم مەن، ناھايىتى ھېرىس ئىدىم مەن، شۇكى، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىدا بولغان ئىككى ئايالدىن سوراشقا ناھايىتى ھېرىس ئىدىم. كى، ئاللا تائالا بۇ ئىككى ئايال ئۈچۈن شۇنداق دېگەن. ئىن تەتۇبا ئىلەللاھى فەقەد سەغەت قۇلۇبۇكۇما دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىغا ئاياللىرىدىن بولغان ئىككى دانە ئايالغا مۇشۇ گەپنىچۇ دېگەن. دېگەندىكى مەن ئۇزۇندىن ياكى مۇشۇ گەپنى مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر سوراپ باقاي دەپ ناھايىتى قىزىقتىم دەيدۇ. ۋاقىت چىقمىدى دەيدۇ. ئەمدى داۋاملىق جىددىي ئەمدى ئەمىر بولغاندىن كېيىن داۋاملىق مۇشۇ ئىش بىلەن ئۆتتى. شۇنىڭ بىلەن ھەج قىلدىم مەن دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەج قىلىپ ئەمدى ماڭغاندىن كېيىن 14، 15 كۈنى باردى يا ھەرەمگە. ئارىلىقتا ۋاقىت جىق ئەمدى. شۇنىڭ بىلەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەج قىلدىم. شۇنىڭ پەئەدەلە. پەس قايدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ماڭغان يولنىڭ ئۆزىچۇ قايدى. تۈز ماڭماي بىر يولدا مۇنداق ئەگىپ مېڭىپتۇ. مەن بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلدىم؟ مەن قايدىم. دەيدۇ. نېمە بىلەن قايدىم؟ يەنى يولدا كېتىپ بېرىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا قارىغان چاغنىڭ ئۆزىدە يولنىڭكى تەرەت سىندۇرمىدى، قېيىپ بىر يەرچە ئۆتۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىللە مەن بىر قاچىنى ئېلىپ، مەنمۇ قايدىم ئارقىدىن بىر خىزمىتىنى قىلىمەن، بىر تەرەت نېمە قالسا دەپ. ھە، ماقۇل دەپ، ئۇنىڭدىكى نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا خالاغا كىردى. تەبەررەزگە بىراز يەنە ئاشكارا جايغا كىردى دېگەن گەپ. يەنى بۇ يەردە ھېلىقى ئادەم يوق يەرنىڭ ئۆزىدە، ئوچۇق يەرنىڭ ئۆزىدە ئادەم يوق يەرنىڭ ئۆزى قىلدى يا خالانىڭ ئۆزىنى. شۇ ئېتىبار تەبەررەزە دەيدۇ. ھەتتا كەلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، خالا ھاجىتى تۈگىتىپ، شۇنىڭ بىلەن تۆكتۈم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئىككى قولىغا قاچىنى سۇچۇ تۆكۈپ بەردىم، ئۇنىڭغا تەرەت ئالدى. دېدىم مەن شۇ ۋاقىت ئۆزىدە. شۇنداق سوقۇش بىرى. يا ئەمىرەل مۆمىنىن، كىم ئۇ ھېلىقى ئىككى ئايالكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنىڭكى ئىچىدە ئىككى ئايالكى ئاللا تائالا ئۇلار ھەققىدە دېگەن، ئىن تەتۇبا ئىلاللا دېگەن، مۇشۇ ھەققىدە دېگەن ئىككى ئايال كىم بۇ؟ بۇ قانداق بولغان ئىش؟ دەپ دېدىم. دېسەم، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ۋا ئەجەبى لەكە يەبنە ئۇممە ئابباس. ۋاي ئۆمەر، ساڭا ھەيران قالدىم مەن يا ئىبن ئابباس. ئاجايىپ ئىشلار بولغانتى. دېمەكچى قىزىقىپ ئەمدى. قانداق دېسە، ۋاي ئىبن ئابباس، كىمتۇ ئۇ؟ ئائىشە بىلەن ھەپسە دەپتۇ. ئىككى ئايال. قانداق دېسە مېنى. ئاندىن كېيىن مېنى ئالدىنى باشلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا سۆزلەپ بېرىشنى، بۇ ۋەقەنىڭكى سۈرۈپ، ھايداپ، يەنى بىر-بىرسىدىن مانداق بولغان دەپ باشلاپ شۇ باشلىدى دەيدۇ. باشلاپ دېدى، جەزمەن مەن بېرىتتى مەن ۋە مەن ئۈچۈن بولغان بىر قوشنام، مەن ئەنسارلاردىن بولغان بىر قوشنام، بەنى ئۇبەييەتىن زەيد دېگەن يەردە ئىدۇق. بۇ يەردە ئىككىمىز بىر قوشنا بارتۇق، يەنە بىر قوشنام بىلەن. مانا بۇ بەنى ئۇمەييە دېگەن بۇ جاينىڭ ئۆزى مەدىنەمنىڭكى ئۈستۈن تەرىپىدە ئىدى. ئاۋالى دەيدۇ، ھازىر ئاۋالى دەيدۇ. بۇ بىر قانچە كىلومېتىر كېلىدىغان بىر جاي، شەھەرنىڭكى سىرتىدا. شۇ يەردە ئىدۇق. ۋە بېرىتتۇق بىز، نۆۋەتلىشىپتۇق بىز چۈشۈشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. بىر كۈن مەن، بىر كۈن ئۇ، يەنە بىر كۈن ئۇ، مۇشۇنداق چۈشتۇق، نۆۋەتلىشىپتۇق. شۇنىڭ چۈشتى دەيدۇ بۇ، چۈشتى بۇ قوشنام بىر كۈنى ۋە مەن بىر كۈنى چۈشتۈم. قاچانكى چۈشسەم، مەن كېلىتتىم مەن شۇ قوشنامغا شۇ كۈندە بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشىدىن ۋە ئىشىنىڭ غەيرىدىن. مەن شۇ كۈندە بولغان ئىشنى مەن ئۇنىڭ خەۋىرىنى شۇ ئەكېلەتتىم. دەپ بەردىم. قاچانكى چۈشسە بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ، ئۆيگە كېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ ئادەم بۇ گەپنى ئوخشىماي ماڭا قىلدى. شۇ كۈنلۈك بولغان ئىشنى ھەممىنى دەپ بەردى. ما ئىش بولدى، ئانداق قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېدى، ما ئايەت چۈشتى، ما ۋەھىي چۈشتى دەپ. ۋە بېرىتتۇق بىز، ھەم مۇشۇ ئەھۋال بولدى. بېرىتتۇق، بېرىتتۇق ۋە بولۇتتۇق بىز، مانا غالىب كېلىتتۇق ئاياللارغا. يەنى بېرىتتۇق بىز بولۇپمۇ قۇرەيش خەلقى. قۇرەيشلىك بولغان، مۇھاجىر بولغان بۇ كىشىلەر مانا غالىب كېلىتتۇق ئاياللارغا. يەنى ئاياللارنى بىز راۋۇرۇس نېمە قىلدۇق، ئۇنى باشقۇرۇپ، ئۇنىڭ ئاۋازىنى چىقىرىپ، گەپنىڭ ئۆزىنى ئەگە ياندۇرمايدىغان مۇشۇ ھالەتتە، مۇنتىزىم ھالەتتە مۇشۇنداق تەربىيەلەيتتۇق، مۇشۇنداق قىلىتتۇق. ئەمدى بىز ئەنسارلارنىڭ قېشىغا كەلسەك، شۇنداقلا قىلساق، بۇ بىر قومكەنكى، ئۇلارغا ئۇلارنىڭ ئاياللىرى غالىب كېلىدىكەن دەيدۇ. ئايالى يامانراق جانلىقكەن دەيدۇ. ئاياللار نېمە شۇنى قىلىدىغان بىر قومغا كىرىپ قالدۇق دەيدۇ. كەلگەندىكىن شۇڭا بىزنىڭ ئاياللىرىمىز باشلىدى، ئالىدۇ ئۇلار، مانا ئەنسارنىڭ ئاياللىرىنىڭ ئادەپ ئەخلاقىنى ئاغىل تەگدى دەيدۇ. ئاغىل تەگدى. قانداق بولدى دېسە، ئەھۋال مۇنداق بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىر كۈنى مەن توۋلىدىم مەن مېنىڭ ئايالىمغا. ئايالىم توۋلىسام، شۇنىڭ بىلەن مۇنى مۇراجىئەت قىلدى ئۇ ئايال ماڭا، ماڭا گەپ ياندۇردى دەيدۇ. گەپ ياندۇرۇپ، گەپ ياندۇردى. بۇندىن بۇرۇن ئۇ ئايالىم ھەرگىز گەپ ياندۇرماي، ماقۇل دەپ قىلىتتى. قارىسام، ماڭا بىر كۈنى گەپ ۋارقىراپ قويسا، ماڭا ياندۇرۇۋاتىدۇ، گەپ ياندۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن مەن ئىنكار قىلدىم، شۇكى، ئۇ ماڭا گەپ ياندۇرغاي، مۇراجىئەت قىلغاي. قايتىدىن قايتۇرۇپ گەپنى، نېمە دەيسەن، نېمە دېگەن، دېگەن گەپنى ئىنكار قىلىپ قالدىم، ھەيران قالدىم. بۇ بۇرۇن سەن قىلمايتتىڭ، ئەمدى نېمە بولدى ئەمدى ساڭا دەپ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئايال. ئىنكار قىلىپ، نېمە دېۋاتسەن، بۇرۇن ئۇنداق قىلمايتتىڭ دېسەم، دېدى بۇ ئايالىم. ولم تنكر أن أراجعك. سەن نېمە ئۈچۈن ئىنكار قىلىسەن، مەن ساڭا گەپ ياندۇرسا؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسەن؟ قەسەم ئاللاھكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىمۇ ھەر ئايدا گەپ ياندۇرىدۇ، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ ياندۇرىدۇ ئەمەسمۇ، مۇراجىئەت قىلىپ. ياق، ئۇنداق قىلما، مۇنداق قىل دەپ ئۇرۇشۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلىپ بەر، مانى قىلىپ دەيدۇ ئەمەسمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى قىلغان يەردە مەن قىلسام نېمە بوپتۇ؟ جەزمەن ئۇلارنىڭكى تېخى مۇنداق. جەزمەن ئۇلارنىڭ بىرى تېخى ھەر ئاينى تەرك ئېتىدۇ، ئۇ بىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر كۈن، ھەتتا كېچىلىكچە كەچ بولۇپ كەتكەن، كېچىلىك تەرك ئېتىپ گەپ قىلمايدىغان مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. مانا شۇمۇ بار دەيدۇ. شۇڭا قورقاتتى، بۇ ئىش مېنى قورقۇتۇۋەتتى. بۇنداق قانداق بولىدۇ بۇ؟ بۇ دېگەن نېمە ئۇ؟ پەيغەمبەر. پەيغەمبەرنىڭكى ئايالى پەيغەمبەرگە مۇشۇنداق قىلسا بولامدا؟ دەپ بۇ ئىشنىڭكى ئاقىۋىتىدىن مەن قورقۇپ كەتتىم دەيدۇ. قورقۇپ كېتىپ ئاندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. خابت من فعل منهن بعظيم. مانا كىمكى بۇ ئاياللارنىڭ ئىچىدىن بىرسى شۇ ئىشنى قىلىپ قالسا، ناھايىتى چوڭ ئىش بىلەن زىيان تارتىپتۇ بۇ ئادەم، بۇ ئايال. دېدىم. ئاندىن كېيىن مەن ئۆزۈمگە مېنىڭ كىيىمنى توپلىدىم. باشقا كىيىم كىيىپ، رەتلەپ، مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن كىردىم، ھەپسىنىڭ قېشىغا كىردىم. كىرىپلا ئاندىن دېدىم مەن، ئەي ھەپسە، ئايا، سىلىنىڭكى بىرىڭلار مېنى ئاچچىقىنى كەلتۈرەمدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر كۈن، ھەتتاكى كۈندۈزگىچىلىك، كېچىگىچىلىك ئاچچىقىنى كەلتۈرۈپ، مۇشۇنداق گەپ قىلماي قىلىدىغان ئىشچۇ بارمۇ؟ دېسەم، دېدى ئۇ قىزىم، ھەئە، دېدى. دېگەندىكى دېدىم مەن، خابەت ۋە خەسىرەت. ئۇنداق بولسا رەسمىي مېنى زىيان تارتىپتۇ ۋە ئۇ ئادەم مېنى نېمە قىپتۇ، ئايالنىڭ ئۆزى زىيان تارتىپتۇ ۋە زىيان، خابەت، خەسىرەت، پۇشمان قىپتۇ ئۇنداق بولسا. دېدىم. شۇنىڭ بىلەن دەپ، ئايا خاتىرجەم بولامدۇ؟ شۇكى غەزەپ قىلغاي ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىنىڭكى غەزەپ قىلغانلىقى جەھىتىدىن، مانا ئۆزى پەيغەمبەر غەزەپ قىلغاندىكىن ئاللامۇ غەزەپ قىلىپ، شۇنىڭ بىلەن ھالاك بولۇپ كېتەمدۇ؟ بۇنىڭدىن خاتىرجەم بولامدۇ بۇ ئاياللار؟ پەيغەمبەر باشقا ئايالغا، باشقا ئەرگە ئوخشىمىسا، دەپ ئاندىن كېيىن، لا تەستەكرى ئەلا رەسۇلىللاھ. سەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ ئۇنداق جىق نەرسە تەلەپ قىلما. ئۇنى قىلىپ بەر، بۇنى قىلىپ بەر، ئانداق قىلداق دېمە. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر شەيدە مۇراجىئەتمۇ، جاۋابمۇچۇ بەرمە. ھېچقانداق يوق گەپ قىلما. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرگىز تەرك ئەتمە. ھەر قانچە قىلسىمۇ سەن ئۇنداق گەپ قىلمايدىغان ئۇنداقچۇ قىلما، دېدى. ۋە سورىغىن سەن مەندىن، ئانداق بىلىمەن ساڭا ئاشكارا بولدى. سەن نېمە ئېھتىياجىڭ بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن سورا، دېدى. دەپ، ۋە سىزنى، سېنى ئالداپ قويمىسۇن. شۇ ئالداپ قويمىسۇنكى، سېنىڭكى قوشناڭ بۇ سەندىن سەل گۈزەل، چىرايلىقراق، ئەۋزەئۇ دېگەن يۈزى پارقىراق دېگەن گەپ، سەل چىرايلىق ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە بەك سۆيۈملۈك. سۆيۈملۈك بولغان ئايالنىڭ ئۆزى سېنى ئالداپ قويۇپ، نېمە ئۈچۈن ئۇنى بەك ياخشى كۆرىدىكەن، ئۇنىڭ يۈزى بەك چىرايلىق بولىدىكەن، مېنىڭكى ئۇنداق بولمايدىكەن دەپ، مېنى كۈندەشلىك قىلىپ، ئۇنچاقنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن ئۇرۇش چىقىرىپ، پەيغەمبەرنى خاپا قىلىدىغان ئىشنى چۇ قىلما. يەنى بۇ گەپنىڭ ئۆزىنى ئائىشەمنى ئىرادە قىلدى، نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئەر بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قىزىغا ئەگەر بىر ئادەمگە بەرگەن بولسا، مۇشتاق ئەخلاقتا قىلىش كېرەك. بۇ ئىسلامنىڭ ئەخلاقى بۇ. ۋاي، شۇنداق ئەمەسمۇ، ئۇرۇپتىمەن، بەرمەپتىمەن ئەمەس. سەن قىزىم ئۇنداق قىلما دېيىشچۇ كېرەك. بۇ ئەخلاق. مانا مۇشۇنداق ئەخلاق بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئائىلە ئائىلە بولىدۇ. ئاياللار تۇل بولمايدۇ. بالىنىڭ ئۆزىچۇ يېتىمچۇ بولمايدىغان گەپ. مانا مۇشۇ ئەخلاق بويىچە تەربىيەلەش كېرەك. مانا بۇ. ئەمدى توغرا، ئائىلىنىڭ ئىچىدە ئاشتاق، ھەتتا پەيغەمبەرنىڭ ئۆيىدىمۇ بوپتىكەن، ئۇشتاق-تۇشتاق، تالاش-تارتىش. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىشنىكى نېمىشقا ئۇنداق بوپتىكەن دېسە، تۆۋەندە ھەم كېلىدۇ، بۇ ئۇزۇن بىر ھەدىسكەن. ۋە بىر تۇق بىز مانا سۆزلىشتۇق، شۇنى دەپكى، جەزمەن غەسسان دېگەن بىر پادىشاھلىق، مانا بۇ شىمال تەرىپىدە بولغان، مۇشۇ يەمەندىن كېلىپ ئولتۇرۇشلاپ قالغان غەسسان دەپ بىر قەبىلە بارتتى. بۇنى بىر پادىشاھلىق دەپ ئاتىلاتتى. ناھايىتى چوڭ. شۇ غەسسان قەبىلىسىنىڭ ئۆزى تۇنئىنۇل نىئالا لىغەزۋىنا. مانا ئۇرىدۇ بۇ غەسسان قەبىلىسى كەشلەرنى بىزگە جىھاد قىلىش، ئۇرۇش قىلىش ئۈچۈن كەشنى ئۇرۇپ، مۇشتاقنىچۇ كەشنى كىرىپ تاقۇر، توقۇر، توقۇر قىلىپ بىزنى پوپوزا قىلىپ قورقۇتۇپ، مانا مۇشتاق قىلىۋاتىدۇ بۇ غەسسان. بىزگە ھۇجۇم قىلماقچى ئىكەن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆز ئوتتۇرىمىزنىڭ ئۆزى دېيىشتۇق. ۋاي كېلىدىكەن، ۋاي ئۇرۇش قىلىدىكەن، ۋاي ئانداق قىلىدىكەن، باستۇرۇپ كېلىدىكەن دەپ. مانا تۇنئىنۇل نىئالا دېگەن، تەدرىبۇن نىئالا دېگەن گەپ. يەنى ئۇرىدۇ، يەنى كەش قىلىدۇ، بۇلار نېمىنى كەشلەرنى دېگەن گەپ، كەشنى ئۆزى ئۇرۇپ، يەنى ئەسكەر ماڭغان ۋاقتى كەشنى كىيىپ، ئۇلاققاننى ۋاراق-ۋۇرۇق، جاراق-جۇرۇق قىلىدۇ، يەنى مانا مۇشۇ ئىش قىلىۋېتىپتۇ ھازىر، يەنى تەييارلىق قىلىۋېتىپتۇ دېگەن گەپنى شۇ دېيىشتۇق. شۇڭا بىر كۈنى مېنىڭكى ساھىبىم، مېنىڭ ئۆزىنىڭكى كەلگەن نۆۋەت كۈنىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە قىلدى؟ چۈشتى. چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى كەچقۇرۇن قايتىپ كەلدى. شۇنىڭ بىلەن كېپلا بۇ ئادەم مېنىڭ دەرۋازىمنى ناھايىتى قاتتىق ئۇرۇپ كەتتى. ۋە دېدى، ئەنا مىنھۇ دەپتۇ. ئۇ ئۇخلاپ قالدىمۇ دەپتۇ. ئۆمەرمۇ دېمەي. دېگەندىكىن قورقۇپ كەتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن چىقتىم ئۇنىڭ قېشىغا ۋە دېدى، ھەدەسە ئەمرۇن ئەزىمۇ. ناھايىتى چوڭ بىر ئىش پەيدا بولدى بۈگۈن دەپتۇ. دېگەندىكىن نېمە؟ نېمە ئىكەن ئۇ؟ غەسسان كەپتىمۇ؟ غەسسان باستۇرۇپ كەلگەن ئوخشىمامدۇ دېسەم، دېدى، ياق، بەلكى بۇنىڭدىنمۇ قاتتىق، بۇنىڭدىنمۇ ئەڭ ئۇزۇن ئىش بولدى بۇنىڭدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ بۈگۈنكى كۈندە، دېدى. قانداق دېسە، تالاق قىلىۋاتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايالىنى تالاق قىلىۋېتىپتۇ ئەمەسمۇ؟ ھەممىنى. دېگەندىن كېيىن دېدىم، دېدى ئۇ ئادەم، قەد خابەت ھەپسەتۇ ۋە خەسىرەت. مانا ھەپسە ۋە ھەپسىنىڭ ئۆزى زىيان تارتتى ۋە پۇشايمان قىلدى ئەمىسە ئۇنداق بولغان بولسا. دەپ شۇنداق دېدى. بىر مەن گۇمان قىلدىم، مەن جەزمەن بۇ ئىش يېقىن بولۇپ شۇ بولغاي. چۈنكى ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا بولغان گەپ-سۆز نېمىسىنى ھەم توققۇز ئايال بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. مانا، ئۇ چاغدا ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق گەپ-سۆز بولىدىكەن، بۇ گەپنىڭ سىرى چىقىدىكەن. سىرى چىققاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئانھۇ گەپنى ئايالىغا قىزىق قىلىش شۇكەن. جەزمەن ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ۋەقە بولىدۇ دەپ بىلىپ قالىدىكەن. شۇنى بىلدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن مېنىڭ ئۈستۈمگە مېنىڭ كىيىمنى يۇغلىدىم. شۇ بامدات نامىزىنى ئوقۇدۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، ئەتىگەندە قوپۇپ. شۇنىڭ بىلەن، كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن مەشرۇبەتكە. ئۆزى ئۈچۈن بولغان، مەسچىتنىڭ ئالدىدا بىر ئېگىزرەك بىر، ئېگىزلەنگەن بىر ساتما ئۆي باركەن، ئايۋان. شۇ ئۆينىڭكى ئۆزىگە چىقىپ كېتىپتۇ. چىقىپ كېتىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەشرۇبەتنىڭ ئۆزىدە ئاياللاردىن بىتەرەپ ئايرىلىپ كېتىپتۇ. ناماز ئوقۇپ شۇ چىقىپ كېتىپتۇ يالغۇز. چىقىپ كەتكەندىن كېيىن، قانداق بولدى دېسە، ئۇلار كىردى مەن ھەپسىگە. ھەپسىگە كىرىپ، كىرسە بۇ ھەپسە يىغلاۋاتىدۇ. دېدىم مەن، سىزنى نېمە يىغلىتىدۇ؟ ئايا، دېمىدىم مەن، سىزدىن بۇنداق بىر ئىشنىڭكى، مانا بولۇشنىڭكى ئالدىنى ئېلىشنى ھەزەر ئەيلەڭ دېمىدىممۇ؟ بۇنداق قىلماڭ دېمىدىم ئەمەسمۇ؟ ئايا، سىلىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تالاق قىلدىمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى بۇ ھەپسە، ياق، بىلمەيمەن. ھۇۋە زا فىل مەشرەبە دەپتۇ، ئىسمىنى دېمەي. ئۇ ئاشۇ ساتمىسىنىڭ ئۆزىدە، يەنى ئايۋان، ئۆينىڭ ئۈستىدە تۇرۇۋاتىدۇ. دەپتۇ. شۇڭا چىقتىم مەن، كەلدىم مەن، مىنبەرگە كەلدىم. شۇنداقلا قارىسام، مىنبەرنىڭ ئەتراپىدا بىر نەچچە كىشىلەر باركى، ئۇلار بەزى-بەزى يىغلاۋېتىپتۇ. بولدىمۇ ئەمدى. قاراپ باقسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايالىدىن، توققۇز ئايالىدىن ئايرىلىپ، يالغۇز بىر يەردە تۇرغان. ئۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ياخشى كۆرگەندىن كېيىن، بۇ نېمە ئىش بولغاندۇ؟ بۇنداق بولغان ۋاقتىدا ئاللادىن جەزمەن بىزگە ئازاب كېلىدۇ، دەپ قورقۇپ بولسىمۇ، مۇشۇنداق يىغلاپتىكەن ئەمدى. يىغلىغاندىن كېيىن مەن ئۇلار بىلەن بىللە ئازراق تۇردۇم. ئاندىن كېيىن ماڭا مېنىڭكى تاپقان نەرسەم يەنە غالىب كەلدى. غالىب كېلىپ شۇنىڭ بىلەن مەن كەلدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. ھېلىقى ساتمىغا نېمە قىلدىم؟ مەن ئايۋان ئۆيگە چۈشۈپ كەلدىم. كېلىپ دېدىم مەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بولغان بىر قالا، قارا بىر غۇلام بارتى، ئۇنىڭغا دېدىمكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر ئۈچۈن رۇخسەت سورا دېدىم. دېسە، بۇ ئادەم، بۇ بالا غۇلامنىڭ ئۆزى كىرىپ كەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى. ئاندىن كېيىن چىقتى. چىقىپ دېدىكى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەن سېنىڭ گېپىڭنى دېدىم. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇردى، جاۋاب بەرمىدى دېدى. دېگەندىكىن ھاماقتا مەن قايتىپ كەتتىم، ھەتتاكى ئولتۇردۇم. مېنى مىنبەرنىڭكى ئەتراپىدا ئولتۇرغان جامائەتتە ئولتۇردۇم. ئاندىن كېيىن يەنە كۆڭلۈمدە تاپقان نەرسە يەنە غالىب كەلدى. يەنە بىر بېرىپ سوراپ باق، يەنە قىلىپ باق دەپ. شۇڭا كەلدىم. مېنى كېلىپ يەنە شۇ غۇلامنىڭ ئۆزى يۇقىرى گەپنىڭ ئوخشىشىنى دېدىم. ئوخشىدىچۇ، كېلىپ دېسەم، يەنە شۇ گەپنىڭ ئوخشىشىنى دېدى. ۋە پەيغەمبەر گەپ قىلالمىدى. دېگەندىكىن ئولتۇردۇم مەن يەنە مىنبەرنىڭكى غېشىدىكى ئادەملەر بىلەن ئولتۇردۇم. ئاندىن كېيىن يەنە مەن كۆڭلۈمدىكى تاپقان نەرسىنىڭ ئۆزى يەنە غالىب كەلدى. يەنە بىر دەپ باققىن، پەيغەمبەر سوراپ باققىن ئۆزۈڭ بىۋاسىتە دەپ. شۇڭا يەنە غۇلامنىڭ غېشىگە كەلدىم. دېدىم مەن، ئۆمەر ئۈچۈن رۇخسەت سورا دېسەم، يەنە يۇقىرى گەپنىڭ ئوخشىشىنى دېدى. ئۇ ۋاقىتتاكى مەن ئەمدى قايتىپ كېتىۋىدىم. شۇنداقلا غۇلامنىڭ ئۆزى مېنى قىچىرىۋاتىدۇ. قىچىرىپ، يا ئۆمەر! دەپتۇ. دېگەندىكىن، دېدى بۇ غۇلام، ئەزىنە لەكە رەسۇلۇللا، سىلى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى. دېگەندىكىن، ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام غېشىغا نېمە قىلدىم؟ كىردىم. شۇنداق كىرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ياتقۇچىدۇر، بىر توقۇلغان بورىنىڭكى ئۈستىدە يېتىپتۇ دەيدۇ. رىمال دېگەن، نېمە ئۇ؟ توقۇدى دېگەن گەپ. توقۇدى دېگەن گەپ بولىدۇ. ھەسىر دېگەن نېمە؟ بورا. بورىنىڭكى توقۇلغان توقۇلمىسىنىڭ ئۈستىدە ئاشۇنداقچۇ نېمە قىپتۇ؟ مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ يېتىپتۇ. يەنى نەسەجە، مەنسۇج. كى يوق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بۇ بورىنىڭكى ئارىسىدا ھېچقانداق بىر كۆپى يوق. ئاشۇ بورىنىڭ ئۈستىگە يېتىپتۇ-دە. جەزمەن مانا ئىز قالدۇرۇپتۇ. بۇ توقۇلغان بورىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تەرىپىگىچۇ ئىز قالدۇرۇپتۇ. ئىز چىقىپ كېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىدىن. مانا يۆلەنگۈچى ئىدى، بىر ئادەمدىن ياسالغان بىر ياستۇقنىڭ ئۈستىگە يۆلىنىپ يېتىپتۇ. يەنى ئادەم دېگەن، ئەمما شۇ ھېلىقى خورمىنىڭكى يۇمشاق نېمىلىرىدىن ياسالغان، ئەتراپى تېرە بىلەن قىلىنغان، مۇشۇنداق بىر ياستۇقنى ئادەم دەيدۇ. مانا بۇ، ئۇكى، ئۇنىڭكى ئىچى لىپتۇر. يەنى ئۇ ياستۇقنىڭكى ئىچى نېمىدۇر ئۇ، يەنى ئاشۇ خورمىنىڭكى ئۇششاق پاختىدەك بىر نەرسە كېرەك، ئۇ چاغدا ئۇ پاختا بولمىغاندىكىن شۇ نەرسە ياسالغان نەرسە شۇكەن، لىپ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر سالام قىلدىم. ئاندىن دېدىم، ۋاھالۇكى مەن ئۆرە تۇرۇپ، تەللەقتە نىسائەك، ئاياللىرىڭنى تالاق قىلىۋەتتىڭمۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۆزىنى ماڭا كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، ياق دېدى. ئاندىن كېيىن دېدىم مەن، مەن ئۆرە تۇرغان ھالەتتە يەنە شۇنداق دېدىمكى، ئەستەئنىسۇك يا رەسۇلۇللا. مەن، يا رەسۇلۇللا، سىلى بىلەن بىر ھەمسۆھبەتلىشەيمۇ؟ دەپتۇ. بىر يانلىرى تۇرۇپ، مەن گەپ قىلىپ مۇشۇنداق قىلايمۇ؟ لەۋ رەئەيتەنى، ئەگەر سىلى مېنى كۆرگەن بولسا، ماقۇل، ئولتۇر دەپ مۇشۇنداق دېگەن بولسا، مەن سىلى بىلەن يانلىرى تۇرۇپ، ئۇنسۇپەت بىلەن مۇشۇنداق گەپلىشەي دېدىم. دەپ، ئانا ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەپتۇ، توختىماستىنلا. ۋە بېرىتتۇق بىز، مانا بولۇپمۇ قۇرەيش خەلقىنىڭكى ئۆزى، بىز ئاياللىرىمىزغا غالىب كېلىتتۇق. ئەمدى بىر قەۋمنىڭكى قېشىغا كېلىۋىدۇق، ئۇلارغا قارىساق، ئۇلارغا ئۇلارنىڭ ئاياللىرى غالىب كېلىدىكەن. ئايالى باشقۇرىدىكەن دەيدۇ. شۇ بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى، مىغىدا كۈلدى دەيدۇ. كۈلۈپ ئاندىن كېيىن دېدىم مەن، لو رأيتني، ئەگەر ماڭا، مېنى بىر كۆرگەن بولسا ۋە كىرگەن بولسام ھەپسىنىڭ قېشىغا، مېنىڭ ھەپسىگە كىرگەن، قېشىغا كىرگەننى بىر كۆرگەن بولسا. ۋە دېدىم مەن ھەپسىگە دەپتۇ. ھا، بۇرۇنقى ئەھۋالنى دەپ. دېگەن ئىدىم مەن ھەپسىگە، سىزنى، مانا سىزنىڭكى جارىڭىز بۇ سىزدىن بەكرەك چىرايلىق، سىزدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكرەك سۆيۈملۈك، مانا بۇ قوشنىڭىزنىڭ ئۆزى سىزنى ئالداپ قويمىسۇن دېگەنتىم. دېگەندىن كېيىن، بىز ۋاللاھى، يەنى ئىرادە قىلدى ئايشەمنى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر قاتار مىغىدا كۈلۈپ قويدى دەيدۇ. كۈلۈپ قويغاندىن كېيىن شۇڭا ئولتۇردۇم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تەبەسسۇم قىلغان ھالىتىنى كۆرۈپ ئولتۇردۇم. ئاندىن كېيىن قارىدىم مەن، كۆتەردىم مەن، مېنىڭ كۆزۈمنى ئۆيگىچە كۆتەردىم. يەنى ئولتۇرۇپ يەپ تۇرۇۋاتقان ئاشۇ كۆزۈمنى يۈگۈتۈپ، ئۆزۈمگە تاشلاپ قارىدىم. قەسەم ئاللاغا كۆرمىدىم بۇ ئۆينىڭ ئۆزىدە ھېچقانداق بىر شەيئىگە كۆزنى قايتۇرغۇدەك. يەنى ما نەرسە باركەن دېگۈدەك بىر نەرسە كۆرمىدىم دەيدۇ. ھېچنېمە يوق دەيدۇ. پەقەت ئۈچ دانە ئۇھبىدىن تەييارلىغان نەرسىدىن باشقا بىر نەرسە يوق. بىرسى ياستۇق، ھېلىقى دېگەن شۇ، ئاندىن كېيىن ياتقۇدەك بىر نەرسە شۇ باركەن. تېخى ئۇ بورا باركەن، شۇ ئۈچ. شۇ نەرسە باشقا نەرسە كۆرمىدىم ئۆيدە. ھېچنېمە يوق دەيدۇ. ھېچنېمە يوق دېدىم مەن. مەن مۇشۇ ئەھۋاللارنى كۆرۈپ، سىلەر ئاللا تائالاغا دۇئا قىلسىلا. ئاللا تائالا سىلىنىڭكى ئۈممەتلىرىگە كەڭرىچىلىك قىلسۇن. دۇنيا مول، دۇنيا پۇل مالنى بەرسۇن. بۇنداقمۇ ياشاملا يا رەسۇل، پەيغەمبەر تۇرسىلا؟ دېدىم. چۈنكى پارس، رۇم، مانا ئۇلارغا كەڭرىچىلىك قىلىندى. مانا ھەممە نەرسە ئۇلارغا بېرىلدى. ۋە ئۇلارغا دۇنيا مۈلكى، دۇنيانى شۇ بېرىلدى. بۇلارغا بېرىپ باقسا، يا رەسۇلاللا، ئۇنىڭكى تۇرۇۋاتقان ئۇ قەسىرلىرى، پادىشاھلارنىڭ يەۋاتقان نەرسىلىرى، ھۇزۇر ئېلىۋاتقان نەرسە قاتمۇقات مۇشتاق تۇرىدۇ بۇ كاپىر. سىلى دېگەن بىر پەيغەمبەر مۇشتاق تۇرۇپ كەتتى بۇ. ئاللاغا بىر دۇئا قىلسا، ئەھۋالىمىز ياخشى قىلسۇن، دەپتۇ. مانا بۇلار تېخى ئاللاغا ئىبادەت قىلمايدۇ. ئەمما بىزچۇ ئاللاغا ئىبادەت قىلىمىز، ئەھۋالىمىز مۇشۇ. دېگەندىن كېيىن، ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يۆلەنگۈچى بەردى. يۆلىنىپ شۇنداقلا دېدىكى، أو في شك أنت يا ابن الخطاب. ئايا سەن، سەن ھەي خەتتابنىڭ ئوغلى، سەن شەكنىڭ ئۈستىدە بولامسەن؟ شەك قىلىۋاتامسەن؟ نېمىدە؟ ئۇ دۇنيادىكى ئىشلارنىڭكى ناز-نېمەتنىڭكىدە. سەن بۇنى شەك قىلىۋاتامسەن؟ مانا ئاشۇلار بولسا بىر قومدۇركى، ئۇلار ئۈچۈن ئۇلارنىڭكى تەييىباتلىرى مۇشۇ دۇنيادا ئالدىراپ بېرىلدى. ئۇلارنىڭكى ئالىدىغان مەنپەئەتى مۇشۇ دۇنيادا ئالدىراپ شۇ ئاللا تائالا ئالدىن ئالا بېرىۋەتتى. سەن مۇشۇنداق قىلغاندىكىن بىزگە ئاللا تائالا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادىچۇ جەننەتنى مۇكاپات قىلىپ بەردى. سەن مۇشۇنى شەك قىلىۋاتامسەن؟ دەپ شۇنداق دېدى. دېگەندىكىن، يا رەسۇلاللا، مەن ئۈچۈن ئىستىغپار ئېيتسىلا، مەن خاتا گەپ قىلىپ قويۇپتىمەن، دېدى. شۇنىڭ بىلەن دېدى، دەيدۇ. مانا مۇشۇ ھەدىستە، مۇشۇ مەزمۇن ناھايىتى بەك مۇھىم مەزمۇن، ما ھەدىسنىڭكى. مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ھايات كەچۈرگەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئاي ئۇلاردىن شۇ بىتەرەپ بولدى. مانا شۇڭا بىتەرەپ بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇ سۆزنىڭكى جەھىتىدىن ئۇ بىر زاماندىكى بۇ گەپنىڭ ئۆزىنى ھەپسە ئائىشەمگە نېمە قىلغان؟ ئاشكارا قىلغان. نېمە قىلغان؟ ئاشكارىچۇ قىلغان. ئاشكارا قىلغان ۋاقتىمىزدا مانا مۇشۇنىڭ جەھىتىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تەرەپ بوپتىكەن. يەنى نېمە دەپتىكەن ئاياللار دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام توققۇز دانە ئايالنىڭ ئۆزى شۇنداق دەپتىكەن، بەزى رىۋايەتلەردە بار. بەزىلىرى ھەر ئاياللار ئۆزىگە تۇشلۇق. بىرسى قوپۇپ، ماڭا تون ئەپ بەرسىلە. يەنە بىرى قوپۇپ، ئۆينى ياساپ بەرسىلە. يەنە بىرسى قوپۇپ، يېمەكنى ئوبدان قىلىپ بەرسىلە دەپ، ھەر ئايال ئۆزىگە تۇشلۇق بىر نەرسە تەلەپ قىلىپ تۇرۇۋەپتىكەن. تەلەپ قىلىپ تۇرۇۋالغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قانداق قىلىش تەرىقىسى بۇ يەردە سەل خاپا بولۇپ، شۇڭا مۇشۇنداق گەپ قىلسىمۇ ئۇنىماي، ھەتتاكى ئۇلار كۆردىمۇ يا رەسۇلاللا، باشقا پادىشاھلارنىڭكى مەن ئاياللىرىغا قاراپ باقسا، ئۇنى دېگەن ئانداق تۇرىدۇ، مۇنداق تۇرىدۇ، مۇنداق كىيىم كىيىدۇ، ئۇنىڭ خىزمەتچىلىرى بار، مۇشۇنداق بار، مەن مۇشۇنداق نەرسە تۇرىدۇ، بىز مۇشۇنداق قىلىۋاتىمىز دېگەن گەپنى بۇ قىپتىكەن. قىلغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەمدى بىلمەيدۇ-دە، بىلمىگەندىكى بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر خاپا قىلىپ قويۇپتۇ. خاپا قىلىپ قويغان بۇ خاپىلىقنىڭ جەھىتىدىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئاي مانا ئىلا قىلدى دەيدۇ. بۇ ئىلا دېگەن شەرئىي مەنىگە، لۇغەت مەنىسىگە ئىلا. مەن سىزگە يېقىنلاشمايمەن دەپ ئايرىم بىر ئۆيگە چىقىپ كېتىپتىكەن. ئەمدى بۇ ئىلانىڭكى ئۆزى، يەنى باشقا يەردىن دېيىلىدۇ، بۇ يەردىن دېيىلىدۇ. ۋە بىرتى جەزمەن دېگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۇلارغا بىر ئاي كىرمەيمەن دېگەن ئىدى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇلارغا بولغان ئاچچىقىنىڭكى قاتتىقلىقىدىن ئۇ بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا نېمە قىلدى؟ تەنقىدلىدى. تەنقىدلىگەن ۋاقتى ئۆزىدە سەن مۇشۇ دۇنياغا كۆزۈڭ ئاچامسەن، دىققەت قىلىپ قارامسەن دېگەن مەزمۇن بىر ئايەت چۈشكەن. چۈشكەن ۋاقتى بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئاچچىقى كېلىپ مۇشۇنداق دەپتىكەن. مەۋجىدەت دېگەن غەزەپ دېگەن مەنىدە. ئەمدى ئۇ ۋاقىتتا 29 كۈن ئۆتۈۋىدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭ قېشىغا كىردى. ئائىشەمنىڭ قېشىغا كىرىپ، بىرىنچى بولۇپ ئائىشەمنى باشلىدى. ئائىشەمنى باشلىغاندىن كېيىن دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئائىشەم، ئائىشەمگە، باشلاپتۇ. مانا ئاللا تائالا مۇشۇنداق بىر ئايەت چۈشتى. سەن ئەگەر ئاياللىرىڭغا دە، ئىختىيارنى بەر. مەن بىلەن بىللە ياشامدۇ ياكى ما دۇنيانى تاللامدۇ؟ قانى قىلسۇن مەيلى دېگەندىن كېيىن بۇ گەپنى ئاندىن 29 كۈن بولغان ۋاقىتتا ئائىشەمنى باشلايدىكەن. شۇڭا ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن سىلەر، مانا، كىردى. كىرگەندە ئائىشەم دەپتىكى، جەزمەن سىلەر قەسەم قىلغان شۇكى كىرمىگەيلا، بىزگە بىر ئاي كىرمىگەيلا. جەزمەن بىز تاڭ ئاتتۇرۇپ بۈگۈن كېچە، بۈگۈن 29-كېچىدىكى مەن بۇنى ساناۋاتىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچان كەل، بىردىن، بىردىن دەپ، مۇشۇ ساناۋاتىمەن، 29 كۈن بۇ. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاي دېگەن 29 كۈنمۇ بولىدۇ. قانداقكى 30 كۈن بولغاندەك 29 كۈنمۇچۇ بولىدۇ دېدى. مەن بىر ئاي دېدىم. ۋە بىرتى مانا شۇ ئاي 29 كۈنلۈك ئاي ئىدى. شۇڭا دېدى ئايشە. شۇنىڭ بىلەن تەخيىرنىڭكى ئايىتى چۈشۈرۈلدى. چۈشۈرگەندىن كېيىن، تەخيىرنىڭ ئايىتى قۇرئانى كەرىمدە بار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن بىرىنچى ئايال، ئايالنىڭ ئىچى بىرىنچى قېتىم مەن بىلەن شۇ باشلىدى. باشلاپ دېدىكى، مەن سىزگە بىر گەپنى دەيمەن. لېكىن سىزگە يوق، شۇكى ئالدىرىمىغايسىز. ھېچ ئالدىرىماڭ. ئۇ ئالدىراپ، ھازىر جىك، جىك، جىك قىلماڭ. ھەتتاكى سىزنىڭكى ئاتا-ئانىڭىزدىن رۇخسەت نېمە سەت سوراڭ. ئالدىرىماي، ئاتا-ئانىڭىزدىن رۇخسەت سوراپ، ئاندىن جاۋاب بېرىڭ. ئالدىرىماڭ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئايشەم. جەزمەن بىلىمەن، شۇنىكى جەزمەن مېنىڭ ئاتام بولمىدى، بۇ ئاتام مېنى سىلدىن ئايرىلىپ كېتىشكە بۇيرۇغان بولمىدى، مەن بۇنى بىلىمەن. دەپ، ئاندىن كېيىن دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا تۆۋەنكى ئايەتنى چۈشۈردى دېدى. يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا فتعالين، فتعالين أسرحكن وأسرحكن نېمە سراحا جميلا دېگەن ئايەتمۇ؟ مۇشۇ ئايەتنى ئوقۇدى. ئەگەر دۇنيانى ياراتماس كېلىڭلار، مەن سىلەرنى ئۇ چىرايلىق تالىقىنى بېرەي، سىلەر دۇنيادا قىلىڭلار دېگەن ئايەتنى شۇ نېمە قىلدى؟ دېدى، ئوقۇدى. دېگەندە دېدىم مەن دەيدۇ. ئايشە. ئايا، مۇشۇ ئىشتا مەن رۇخسەت سورايمەنمۇ، مەن مەسلىھەت سورايمەنمۇ ئاتا-ئانامدىن؟ جەزمەن مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ۋە ئاخىرەتنى مەن ئىرادە قىلىمەن. شۇنى تەلەپ قىلىمەن. مەن ئاتا-ئانامنى ئەمەس، دېدى. ئاندىن كېيىن ئىختىيار سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىدىن، ئۇلارمۇ ئايشەم دېگەن نەرسىنىڭ ئوخشىشىنىچۇ، ئۇلارچۇ دېدى، دېدى. بۇ يەردىكى ئاساسىي گەپ، ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ 29 كۈننىڭ جەريانىدا مەشرۇبەت دەۋاتقان، ئەلىيە دەۋاتقان بابنىڭكى نېمىسىدىكىن، ئاشۇ ئۆيدە تۇرۇپتىكەن، سەل ئېگىز ئۆيكەن. مانا ئايۋان، ئۆي دەيمىزغۇ ئەمدى، ھېلىقى ئۆگزىنىڭ ئۈستىگە سالغان ئۆينىڭ ئۆزى نېمە؟ ساتما ئۆي. يەنى شۇ ئۆينىڭكى ئۆزىگە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇپتىكەن. تۇرغاندىن كېيىن يەنە دېمەك بۇنداق بىر ئۆينى ياساپ ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ شەرئىيدە دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىسنىڭ ئاساس مەزمۇنى باغلىشى شۇ. ئاشۇ بىر گەپ. ئەمدى قالغان يەنە مەزمۇن يەنە كىتابۇن نىكاھ ۋە تەپسىلىي كېلىدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، ئېلان قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاياللىرىغا بىر ئاي ئېلان قىلدى. ئېلان دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋاللاھى بىللاھى ساڭا يېقىنلاشمايمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېلاننىڭكى لۇغەت مەنىسى ئاشۇ، شۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا يېقىنلاشمايمەن دەپ 4 ئاي دېسە، ئاندىن كېيىن بۇ شەرئىي تەرەپتىن ئېلان بولىدۇ. ئەمما 1 ئاي، 3 ئاي دېسە، بۇ شەرئىي تەرەپتىن ئېلانچۇ ئەمەس. ئەمما بۇ لۇغەت مەنىسىدە قەسەم ئارقىلىق قىلىنغان، قەسەم قىلىش ئارقىلىق قىلىنغان بىر ئىش دەيمىز. ئەمدى بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئىسلام دىنى بارلىققا كېلىشىنىڭ ئالدىدا ئەرەبلەر ئۆزىنىڭ ئايالى خاپا بولۇپ قالسا، ئاشۇنداق قەسەم قىلىپ تاشلىۋاتىدىكەن. ۋاللاھى بىللاھى ساڭا يېقىنلاشمايمەن دەپ، شۇنىڭ بىلەن يا قويۇۋەتمەيدىكەن، ياكى ئايالدا بىللە ئۆتمەيدىكەن. ئۆتمىگەندىكىن بۇ ئېتىبارەن ئاللا تائالا بۇلارغا زۇلۇم قىلغاندىكىن، بۇ ئېتىبارەن ئەگەر سىزنىڭ قەسىمىڭىز راست بولسا، 4 ئايغىچە قىلالايسىز. 4 ئايدىن يۇقىرى يا تالىقىنى قويۇۋەتسە، ئەگەر ئۇنى قويمىسا ئاپتوماتىك ئاجرىشىپ كېتىدۇ، ياكى چىراغنى ياندۇرۇپ ئەكەلسە، ئۇنىدا ئۇ ئىش قىلىشقا بولمايدۇ دېدى. مانا بۇ ئايەتكە ئاساسەن شەرئىي تەرەپتە بولغان ئىلانىڭ ئۆزى بۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە 1 ئاي قالغاندا ئىلا دېدى، بۇ ماجاز. ۋە بىرتى مانا، ئىنپەككەت سۇنۇپ كەتكەن ئىدى، چۆچۈپ كەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەدىمى نېمە قىلىپ كەتكەن؟ چۆچۈپ كەتكەن. يەنى ئاجراپ كەتكەن دەيدۇ. ئاجراپ كەتكەن ئىدى. شۇڭا ئولتۇرغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان ئېگىز ساتمىدەك، يەنى نېمە، ئايۋان، ئۆينىڭكى ئۆزىدە نېمە قىلغان، تۇرغانچۇ ئىدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى. كېلىپ دېدى، ئەتەللەقتە نىسائەك. سەن ئاياللىرىڭنى تالاق قىلدىڭمۇ؟ دېدى. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق. ۋەلىكىن ئۇلارغا مەن 1 ئاي ئىلا قىلدىم، دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام 29 كۈن تۇردى، ئاندىن كېيىن چۈشتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىنىڭ قېشىغا كىرىپ، تۈگىگەندىن كېيىن سوراپ، مانا يۇقىرى ئايشەمنىڭ ھەدىسىدىكىدەك، مانا مۇشۇنى شۇ قىلدى. ئاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئۈچۈن ئالىي، نورمال ئۆينىڭكى ئۈستىدە ئېگىز بەلكى ياسالغان ساتما ياكى ئايۋان دەيمىزمۇ، ئايۋان ساراي. يەنى ئايۋان مۇنداق يوغان ئۆگزىنىڭ ئۈستىگە ياسالغان مۇشۇ ئۆينىڭ ئۈستىدىچۇ ئولتۇرغانتى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئۈستىدىكى يوغان ئۇ نېمە ئۆيدە، ئېگىز ئۆيدە ئولتۇرسىچۇ بولىدىكەن. خاتاچۇ ئەمەسكەن دىنىي تەرەپتىن، دەيدۇ ئەمدى. ئەگەر ئېگىز تەرەپتە ئۆيدە ئولتۇرغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم بولمايدۇ دەيدىغان بولسا، زۇلۇم قىلغان بولىدۇ. زۇلۇم قىلغان ئۆزى خەقنىڭكى بالا-ۋاقىلىرىغا، قىزلىرىغا قاراپ، ئۇ چاغ ھارام ئىشنى قىلىدۇ، بۇ زۇلۇم. بۇ ۋە ئېتىبارى بولمايتتى. لېكىن بۇ ئۇنىڭغىچۇ كىرمەيدۇ. چۈنكى ئۇ يەردە ئۆزىنىڭ ھەققى، ئۇ ئادەمنىڭكى ئۇ ياققا ئالامدۇ، قالمامدۇ، دىنىي تەرەپتىن بەلكى بىر مەسىلە ئىجرا قىلىش ئۆزىنىڭ ئىشى. شۇڭا ئۇنداق بىر ئۆينى ياساپ، تۆپىدە ئايرىم بىر ئۆينى ئېگىز قىلىپ ياساپ ئولتۇرسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.